سئیں سوہݨا، سڄݨ آون اکھیں ٹھرن، کر تے سڄݨاں دے دیدار۔ سچ ہے مخفی اکھیں اتے، پپلیاں دا نی ہوندا بار۔ السلام علیکم، پروگرام فن و فنکار اچ میں ہاں تساݙا اپݨا میزبان شعبان جھلݨ شعبان۔ اساݙے اڄ دے مہمان سرائیکی زبان و ادب دا سرخیل ناں، موضع لالو نائچ چنی گوڑ توں تعلق رکھݨ والے ماہر تعلیم، عالمی شہرت یافتہ شاعر، سفرنامہ نگار، چولستان دے ترجمان، وسیب دے ترجمان، بھل جو سموری دنیا دے پسے ہوئے طبقے دے ترجمان شاعر، سرکار جہانگیر مخلص صاحب ساݙی بزم دا حصہ ہن۔ حضور، میں تساکوں ست بسم اللہ، جی آیاں کوں کہنا۔ بسم اللہ، بسم اللہ سئیں، وعلیکم السلام، جی آیاں کوں، اللہ خوش رکھے تمام دوستیں کوں، تہاکوں وی، تمام ݙیکھݨ والے دوستیں کوں وی، آباد رہو۔ آمین۔ دوستو، جہانگیر مخلص صاحب نال الواوݨ توں پہلے، تساں اساݙے ایں لائیو سیشن کوں لائک کرو، کمنٹس کرو اتے زیادہ توں زیادہ شیئر کرو تاں جو ڈھیر دوست اساݙی ایں بزم دا حصہ بݨ سڳن۔ تے تساں کمنٹ سیکشن دے وچ جہانگیر مخلص صاحب کنے کوئی وی سوال پچھ سڳدے وے۔ امید ہے مرشد تساݙے سوالاں دا ضرور جواب ݙیسن۔ تے مرشد، میݙا پہلا سوال ہے کہ تساݙا اصل تے قلمی ناں کیا ہے؟ جہانگیر عبدالغفور، اے میݙا اصل ناں نا۔ تے جہانگیر عبدالغفور ہے پورا ناں، تے جہانگیر مخلص ہے میݙا قلمی ناں۔ تساݙا ڄمݨا کݙاں تے کتھاں تھیا مرشد؟ اے سئیں 1960 اچ، 20 دسمبر 1960، اسیں احمد پور ٹکیا، کیونکہ اسیں ابا جی دی جی۔ جی سئیں، اے 1960، 20 دسمبر 1960 احمد پور ٹکیا۔ جی، ازدواجی زیست تے آل اولاد بارے ݙسیسو ساکوں۔ جی، 1993 دے وچ میری شادی تھئی ہے۔ میری کزن اپݨے نال، اپݨی نائچ برادری، موضع، جیویں اڳلے تساں آکھے، چنی گوڑ دے نال موضع لالو نائچ دے وچ، تاں اتھاں اپݨا 1993 دے وچ میری شادی تھئی ہے۔ میرے چار ٻال ہن، ݙو دھیاں تے ݙو پتر۔ جیڑھی وݙی بیٹی ہے، او اتھے اسلام آباد دے وچ ڈاکٹر ہے، FCPS کریندی پئی ہے، مومل دے ناں۔ کومل جیڑھی، انہیں اپݨا لاہور توں NCA توں کیتا ہئی، NCA توں اپݨا فائن آرٹ کیتا ہئی، ہݨ گرافکس آرٹ دے وچ اوندی اپݨی کمپنی ہے تے اپݨا آن لائن کم ہے۔ چھوٹا ول بیٹا ہے فیضان فرید، جیندے ناں نال جھوک ہے۔ تاں فیضان جیڑھا ہے، او اتھے اسلام آباد دی نسٹ یونیورسٹی توں انہیں کمپیوٹر سائنس کیتا۔ اڄ کل ہک اتھے کمپنی دے وچ جاب کریندا پئے۔ ول چھوٹا حمزہ ہے، حمزہ جیڑھا ہے، او نمل یونیورسٹی دے BS economics کریندا پئے اتھے اسلام آباد۔ ماشاءاللہ مرشد، تساں ملازمت دا آغاز کݙاں کیتا تے کتھاں کتھاں ملازمت کریندے رہ ڳئے؟ ملازمت تاں ایں ہے کہ جیں ݙیہاڑے میݙا ولیمہ ہا، اوں ݙیہاڑے میکوں اپائنٹمنٹ لیٹر ملیا ہا، 93 دے وچ۔ تے اے سکول کولوں میں اپݨا جاب کیتا، ایجوکیشن، کیونکہ میں احمد پور شرقیہ، دیرہ نواب کالج، تے ولا جام شورو یونیورسٹی، کراچی یونیورسٹی، MA IR Karachi یونیورسٹی توں کیتا، MSc physical education میں جام شورو یونیورسٹی توں کیتی، تے ول فزیکل ایجوکیشن ٹیچر توں گھن تے HOD دا اے سفر جیڑھا ہے، بہاولپور، احمد پور، خان پور، بہاولپور دے وچ میں، ول میں ایلیمنٹری کالج دے وچ اتھائیں آ ڳیوم، تے 20 سال میں ایلیمنٹری کالج دے وچ ول HOD retire تھیاں اتھوں ہی۔ ماشاءاللہ۔ مرشد، او کیڑھے محرکات ہن جیڑھے تساکوں ادب والے پاسے گھن آئے؟ تساں تاں فزیکل دے، ظاہری ڳالھ ہے، طالب علم یا استاد، تے اے ادب والے پاسے کی آوݨ کے کیڑھے محرکات ہن؟ ہاں، اے بڑا دوستاں دا اکثر سوال ہوندے ایہو کہ فزیکل ایجوکیشن دا بندہ ادب والے پاسے کیویں آیا، اور او تاں بندہ جیڑھا اپݨا سپورٹس گراؤنڈ وچ ہوندا ہا، ایتھلیٹ ہئی، فٹ بالر ہئی، احمد پور شرقیہ دی فٹ بالر ٹیم دا میں حصہ ہوندا ہم، ایتھلیٹکس وچ میݙا حصہ ہوندا ہا، اور سائیکلنگ دے وچ وی میݙا حصہ ہوندا ہا، تے میں کھیݙدا رہ ڳیوم، سپورٹس نال جڑیا ہویا ہم، لیکن اپݨی دھرتی نال، اپݨی ثقافت نال، اپݨے کلچر نال، اپݨی زمین نال، اپݨی زبان نال ہک ٻہوں محبت تے احترام تے عقیدت دا رشتہ ہا۔ ویسے تاں میں عرض کرینداں کہ میکوں زیادہ جیڑھی دوستی محبت دا میں ہمیشہ تذکرہ کریندا رہساں، او ہے عبدالباسط بھٹی۔ عبدالباسط بھٹی میݙا ہمسایہ وی ہے، سرائیکی زبان دا ٻہوں وݙا ادیب ہے۔ تے او لکھاری ہے۔ ساݙی دوستی ہے، محبتاں ہن، ہمسائے وی ہاسے۔ تاں اوندے بعد لیکن احمد پور شرقیہ دے وچ جیڑھیاں ادبی تنظیماں ہن نا، میں تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں، بہاولپور، قبرستان بہاولپور ہے جیڑھا، او اصل وچ قبرستان احمد پور ہے۔ سرائیکی حوالے نال احمد پور دیاں بے حد خدمات ہن۔ اور اتھاں اپݨا سخن سفارت دی بڑی ادبی تنظیم ہئی، بزم نقوی ہئی، سفیر لاشاری صاحب دی سفیر ادبی تنظیم ہئی محراب والے دے وچ۔ تے احمد پور شرقیہ محراب والا کیونکہ انتہائی قریب ہن، ہکو علاقہ ہے، تاں اتھاں تے احمد پور وچ ساکوں ادیباں، شاعراں دی اتنی کمپنی ملی، اتنیاں محبتاں ملیاں، اور ایندی خصوصاً ابتدا جڑت جیڑھی ہے، او عبدالباسط بھٹی تے ظفر لاشاری۔ عبدالباسط بھٹی تے اپݨا سرائیکی زبان دا پہلا ناول نگار ظفر لاشاری صاحب دی محبتاں، عبدالباسط بھٹی دی محبتاں، انہاں دے نال جڑت تھی تے ول احمد پور وچ ممتاز عاصم صاحب، رفیق احمد پوری، سفیر لاشاری صاحب، انجم لاشاری صاحب، بزم نقوی دے دوست احباب اور جتنے اردو دے شاعر وی ہن اور اتنے ہی ساݙے کنے سرور قریشی صاحب اور مظہر مسعود، پروفیسر مظہر مسعود، احمد پور شرقیہ دی اردو تے سرائیکی دے انتہائی ٻہوں وݙے، ٻہوں وݙے شاعر ہن۔ اللہ انہاں دی مزید عمر کرے، سکھی صحت ݙیوے۔ انہاں دیاں محبتاں، انہاں دے نال جڑت اور اے سارے دوستاں دے نال جڑت نے اساکوں ہک واری ولا شاعری دے حوالے نال وی میں ابتدا تھئی اور احمد پور شرقیہ دی ہک وݙی ہستی ثاقب قریشی صاحب، بڑی زبردست انہاں دی شاعری ہے سرائیکی زبان وچ، تاں انہاں دے نال جڑت ساریاں دے نال، کیونکہ احمد پور دے وچ ادب دا ماحول ہا، انہاں سلاب مشاعرے تھیندے ہن اور ہر ہفتے ادبی پروگرام تھیون ہا، ہر ہفتے ادبی کٹھ تھیون ہا۔ انہاں دے نال محبتاں، عقیدت، احترام دی جیڑھے رشتے ہن، تے نال ہی اپݨی محبت، اپݨی زمین نال، اپݨی زبان نال، اپݨے کلچر نال۔ ول اساں ایویں ہی ثقافتی پروگرامیں دا وی ابتدا کیتی۔ دراور اچ ثقافتی میلے وی شروع تھئے، اپݨے طور تے وی ثقافتی پروگرام کیتے اور اپݨی کلچر کوں، اپݨی زبان کوں ثقافتی بنیاداں تے مزید پروموٹ کیتا اور دوستیں دے نال احمد پور اچ ایسا سوہݨا ادبی ماحول ہا، جیندی وجہ توں میݙے اندر سرائیکی زبان، سرائیکی شاعری تے سرائیکی نال محبت دا ایسا ہک رستہ کھلیا، ابتدائی احمد پور اچ۔ واہ۔ مرشد، ڈھیر سارے دوست سنگت کریندے پن، جنہاں دے وچ معصوم گڑیا صاحبہ، ڈاکٹر عصمت اللہ شاہ صاحب تساکوں سلام پیش کریندے پن۔ عصمت ارشن دستی صاحب تساکوں جیڑھا ہے او وی سلام پیش کریندے پن، آہدے پن میݙے فیورٹ شاعراں دے وچوں ہک مخلص صاحب ہن۔ تے لیاقت علی خان صاحب وی تساکوں سلام پیش کریندے پن، احمد خان عاصی چانڈیو صاحب وی سلام پیش کریندے پن۔ تے دوستو، تساں زیادہ توں زیادہ ویڈیو کوں شیئر کرو تاں جو ڈھیر دوست اساݙی بزم دا حصہ بݨ سڳن اتے مخلص صاحب دے فیض توں فیض یاب تھی سڳن۔ تے مرشد، میݙا سوال ہے کہ سرائیکی سفرنامے دی روایت کیا ہے؟ تساں کݙاں تے کتھاں دا سفرنامہ لکھیا؟ سفرنامہ تاں سئیں ماشاءاللہ جیڑھے لوگ خصوصاً زیارات واسطے ویندے ہن، تے میرے خیال ہے کہ اپݨا بہاولپور دے ایریے دے وچ میکوں ڈاکٹر طاہر تونسوی صاحب نے ہی ݙسیا ہئی کہ ہک بندے نے، پراݨی ڳالھ ہی ہن، کہ انہاں نے سفرنامہ لکھیا۔ اور ول اے ساݙی مذہبی شاعری دے وچ جیڑھے لوگ زیارات دے وچ عمرے تے ویندے ہن یا کتھائیں وی ونڄن، حج تے ونڄن ہا، تاں اوکوں منظوم انداز وچ، بڑے سوہݨے انداز وچ آ تے او سرائیکی سفرنامہ وی لکھدے ہن۔ صرف سفرنامہ او کہ ساݙے کنے سرائیکی زبان وچ تھوڑے ہن، لیکن میں آپ ول ایں واسطے سرائیکی، کیونکہ میں سفر وی ڈھیر کیتن، اور میں تہاکوں اے وی سݨ تے میں خیال کجھ دوستاں کوں حیرانگی تھیسی کہ میں ترے دفعہ پاکستان دا سفر سائیکل تے کیتا۔ اچھا۔ پاکستان دا ترے دفعہ میں پورے پاکستان کوں ݙٹھے، اور ویلے میں ایڈونچر سائیکلنگ کلب دا ممبر وی ہوندا ہم، اور پاکستان سائیکلنگ کلب دا وی ممبر ہوندا ہم۔ تے میں تقریباً آزاد کشمیر، کوئٹہ، کراچی، پشاور، انہاں تک اساں کجھ دوستاں دے نال میں پورا سائیکلنگ میں کیتی ہے۔ تے میں سارے دوستاں نال بندے رہ ڳئے۔ تاں میں ایں حوالے دے نال میں جیلے، 2004 دی ڳالھ ہے کہ میرے خیال ہے شاید میں سکردو، ہنزہ، گلگت، ایویں دوستاں نال ڳئے ہاسے، تاں میں او پورا سفرنامہ پندھیڑو دے ناں نال، او میں سفرنامہ ہئی میݙا، اور اوں سفرنامے کوں اللہ نے ایں عزت ݙتی کہ اکیڈمی آف لیٹرز ادبیات اسلام آباد نے اوکوں ریکگنائز کیتا اور اوکوں ادبی ایوارڈ ݙتا، اور او 2007 دی کتاب وچ عبدالباسط بھٹی کوں ایوارڈ ملیا، میکوں ایوارڈ ملیا۔ واہ، واہ، واہ۔ اچھا، یعنی مرشد، اساں اے اڄ سمجھدے ٻیٹھوں کہ تساݙی اے جیڑھی فٹنس ہے، ایندا راز ایہو سائیکلنگ ہے، جیڑھی کہ اڄ دوست پرے تھی ڳئن تے انہاں دے ݙیکھو کیویں کیویں انہاں دا، میں نہیں کجھ آکھݨ چاہندا کہ ݙیکھو، ݙیکھݨ کوں کیا لڳدا ہے کہ کون آندا پئے۔ تے بہرحال تساݙی فٹنس دا تے مرشد، تساݙی شاعری دے وچ چولستان اتے روہی سب توں وݙا حوالہ ہن، ایں بارے کیا آکھیسو مرشد؟ گزارش ہے کہ میں اونویں تاں ٹردا پھردا رہ ڳیاں، سارا ملک پھریاں، پاکستان دا چپا چپا پھریاں، وݙا پھراکو ہوندا ہم، ٹرݨ آلا، بھڄݨ آلا، تے لیکن میں جیلے چولستان آیا، چولستان کوں ݙٹھے، تاں میں چولستان دا تھی تے رہ ڳیاں۔ اور اوندی فوٹوگرافی دا میکوں زیادہ شوق ہوندا ہا، میں فوٹوگرافی وی چولستان دی کیتی ہے۔ تے ول میں چولستان کوں ݙٹھے، اپݨے وسیب کوں ݙٹھے، ول چولستان ہی میݙا وسیب ہے، چولستان دی نمائندگی کرݨ میݙا حق بݨدا ہا۔ میں چولستانی ہم، میں چولستانی دی رݨ تے ٻیٹھا ہم، میں ریت دے ٹٻیاں تے ٹلݨ آلا، بھڄݨ آلا، میں اوکوں ݙٹھے، میں اوندے ٹٻے ٹوبھے، ڳوٹھ گریڑے، میں اوندی جائیں جائیں، ہر جا چپا چپا، اوندے قلعہ ݙیراور توں گھن تے اسلام گڑھ تک، پھولڑہ توں گھن تے دین گڑھ تک، میں سارے قلعے ونڄ تے ݙٹھن پھرن۔ تے میں بس محبت تے عقیدت دی جڑت ایسی تھئی، میں بالکل چولستان دا تھی تے رہ ڳیا، حقیقت ہے۔ ماشاءاللہ، مرشد، ڈھیر سارے دوست شریک ہن اساݙے نال۔ شہباز شازل صاحب سلامتیاں پیش کریندے پن، عامر فرید بھٹہ صاحب سلامتیاں پیش کریندے پن، طارق ہاشمی صاحب جیڑھے ہن، او وی سلام پیش کریندے پن، تے ماسٹر ڄام اللہ ودھایا صاحب وی ست سلام پیش کریندے پن۔ آباد رہن، آباد رہن، جیون پئے۔ وعلیکم السلام دوستیں کوں، محبتاں دوستیں دیاں، اللہ انہاں کوں سکھی دوستو، رکھے۔ آمین۔ دوستو، ڈھیر توں ڈھیر، زیادہ توں زیادہ جیڑھا اساݙے ایں لائیو سیشن کوں، ویڈیو کوں شیئر کریسو تاں جو ڈھیر دوست اساݙی بزم دا حصہ بݨ سڳن۔ تے مرشد، تساݙیاں ہݨ توݨی کتنیاں کتاباں چھپ چکین؟ ترے کتاباں ہن سئیں۔ ایں ویلے ترے چار کتاباں اڄاں انڈر پراسیس ہن۔ کجھ میرے سفرنامے ہن، جے میں ݙو ترے سفرنامے اے وی لکھن، لیکن ہݨ انشاءاللہ مکمل تھی ویسن۔ تاں پہلی کتاب 1991، 92 دے وچ پرہ باکھ دے ناں نال ہئی، پرہ باکھ۔ پرہ باکھ میری پہلی انقلابی شاعری دی کتاب ہئی کہ جیڑھی آئی تاں اوندے وچ خان پور دے وچ، او ویسے احمد پور ایک ایسی کتاب ہئی، اوندے حالات ایسے ہن کہ اوں انقلابی شاعری کوں کوئی ادارہ چھاپݨ واسطے تیار نہ ہا۔ اچھا۔ حتیٰ کہ اساݙیاں محبتاں دا رشتہ ہا، اوں ویلے ابتدا ہئی جھوک اخبار دی، تاں اساں انہاں کوں وی ڈھیر مشکلات اچ نہ گھن آوݨ چاہندے ہاسے۔ تے منیر دھریجہ صاحب ہن، اوں ویلے بڑے محبتاں والا آدمی ہا، اللہ اوکوں جنت نصیب کرے۔ آمین۔ او افسانہ سمل پبلیکیشن، سمل پبلیکیشن احمد پور دا ادارہ ہے۔ جی۔ ادارہ ممتاز عاصم صاحب ہک رسالہ کڈھیندے ہن ایں حوالے نال نا۔ تاں سمل پبلیکیشن نے اوں کتاب دی ذمہ واری گھدی اور ایں کتاب شائع کیتا۔ تاں اوندے وچ ویلے حالات دے مطابق کجھ اپݨے ݙکھڑے ہن، اپݨے ویݨ ہن، اپݨے شکوے ہن، اپݨے ارداساں ہن۔ تاں او کوئی وی ادارہ اوکوں نہ شائع کریندا پیا ہا۔ اول انہاں نے شائع کیتا۔ تے ول او اوں ویلے اپݨا جھوک میلہ تھیا ہا خان پور دے وچ، تاں اوں کتاب دا ہک ٻیا ریکارڈ we ہے کہ جیں ویلے او سٹال تے آئی پہلی دفعہ، تاں جھوک میلے دے وچ اتھائیں تھیا خان پور وچ، تاں اوں ویلے اڳلے ݙینہہ دی کتاب، اڳلے ݙینہہ دی اخبار جھوک دے وچ پہلی پہلی خبر آئی کہ پرہ باکھ اپݨا تقریباً 2 گھنٹیاں دے وچ 350 کتاب سیل تھی ڳئی۔ اے اوندا ریکارڈ ہے۔ پہلی کتاب، سرائیکی دی کوئی پہلی کتاب ہئی کہ جیڑھی 2 گھنٹیاں دے وچ 350 سٹال توں سیل تھی ڳئی ہے۔ اے اوں ہک ریکارڈ قائم کیتا اتھاں۔ تاں محبتاں وی ہن، اوں ویلے جڑت وی ہئی لوکاں دی اپݨی زمین نال، زبان نال، اپݨے کلچر نال، اپݨے وسیب نال۔ تاں میݙی او جیڑھی انقلابی شاعری ہئی، جیں ویلے میکوں محبتاں دے نال جڑت، اپݨے وسیب وچ ٻہوں ٻہوں محبت ملی ہئی ایں حوالے دے نال۔ جی مرشد۔ ولا 2007 وچ میݙا ایہ سفرنامہ آیا، جیڑھا کہ میں اوں ویلے اپݨا خان پور ایلیمنٹری کالج ہوندا ہم، اوندی تقریب رونمائی وی اتھائیں تھئی ہئی، کجھ ٻیاں علاقیاں چ تھئی ہئی۔ ولا اے ہݨ ونڄ تے 2020، 21 دے وچ سرائیکی ایریا سٹڈی سینٹر نے ملتان بہاؤالدین زکریا یونیورسٹی نے، جیں ویلے کہ اوندے ڈائریکٹر ممتاز کلیانی صاحب ہن، انہاں نے کتاب شائع کیتی، میݙا کوٹ ݙیراور جاڳ ولا۔ واہ۔ اے تریجھی کتاب ہے نا، اے شاعری دی، مجموعہ کلام ہے اے وی، تے پرہ باکھ دے حوالے نال او وی۔ اے جیڑھا ہک جیڑھے درمیان وچ کتاب آئی ہے، سفرنامہ ہے۔ او ہک ایوارڈ ملیا۔ باقی انہاں کتاباں کوں یا میکوں ادبی ایوارڈ، اے وے جیڑھے اپݨی مخلوق دے ولوں، ادبی تنظیماں دے ولوں بے انت ایوارڈ موصول تھئے ایں حوالے نال۔ ایوارڈ اوہو ہوندے جیڑھا کہ مخلوق دی دلوں محبت نال، عقیدت نال، احترام نال اور جڑت نال تہاکوں جیڑھی آشیرواد ملدی ہے، جیڑھی تہاکوں محبت دا رشتہ ملدے، جیڑھی تہاکوں اتھوں جیڑھی محبت ملدی ہے، ایہو ایوارڈ ہے، اصل ایوارڈ ایہو ہے۔ جی بالکل، بالکل مرشد، بالکل درست آکھیندے پیو۔ اچھا، اے جیڑھی پرہ باکھ تساݙی کتاب ہے، علامتی نام ہے، ایندا ہک اساکوں معنی ݙسیسو تے ول اے ناں تساں کیویں، کتھوں ذہن دے وچ آیا اور کیڑھی علامت کوں سوچیندے ہوئے تساں رکھا؟ اچھا، ہک تاں اے تھیا کہ اوں ویلے سرائیکی ایشو they اتے الاوݨ دا ہک سلسلہ چل پیا ہا، سرائیکی تنظیماں وی وجود وچ آ چکیاں ہن، مطلب سرائیکی پارٹی، پاکستان سرائیکی پارٹی یا اپݨا سرائیکی قومی موومنٹ تے سرائیکی نیشنل پارٹی، ٻہوں ساریاں چیزاں اوں ویلے اویئرنیس دے حوالے نال سرائیکی شعور تے شناخت دی ہک ابتدا، ابتدا تاں اڳوں تھئی، لیکن اوں ویلے ہک بڑا اچھا زور تھی ڳیا اور سرائیکی اسٹوڈنٹ فیڈریشناں وی آ چکیاں ہن۔ تاں میں اوں ویلے پرہ باکھ دا ناں تاں ایہو ہے کہ پؤ پھوٹنا صبح کاذب، جیلے سویر تے اندھارے دا نکھیڑا تھیندا پیا ہوندے، پرہ باکھ دا ویلا تھی ڳئے، اٹھو سچ دا ورد کروں ہا۔ واہ۔ پرہ باکھ دا ویلا تھی ڳئے، اٹھو سچ دا ورد کروں ہا، جیڑھا کوڑ دی راند رسیسی، اوہو درد عذاب جھلیسی۔ واہ، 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 واہ۔ کوڑ دی راند رسیسی، اوہو درد عذاب درد عذاب، واہ، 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 واہ۔ ڳالھ ہے کہ اوں ویلے پرہ باکھ تھیندی پئی ہئی، سرائیکی شعور دی، شناخت دی۔ سرائیکی اسٹوڈنٹ فیڈریشناں آ چکیاں ہن، سرائیکی تنظیماں آ چکیاں ہن، اور لوگ اپݨے وجود کوں، اپݨی شناخت کوں، اپݨی قوم کوں تسلیم کراوݨ دے سفر دا زور شور دا اظہار تھیندا پیا ہا نا۔ تے میں پرہ باکھ، پرہ باکھ ایہو ہے کہ بھئی ہݨ سویل تھیندی پئی ہے، سویل تھی ڳئی ہے، اور اساں جاڳ پئوں اور اپݨے واسطے، اپݨی قوم واسطے، اپݨے تھئے ہوئے استحصال دی قوتاں دے خلاف، اپݨے وݙیرے، جاگیردار، جو وی ساݙا استحصال کریندا پئے، جو دلال بݨدے، جو وݙیرا ہے، بھاویں ساݙے علاقے دا ہے، وسیب دا ہے، لیکن اپݨے خلاف تھیوݨ والیاں تمام جیڑھیاں انہاں دے معاملات ہن، انہاں دے خلاف اٹھݨ اساݙے واسطے ضروری ہا۔ تے شاعری جیڑھی ہئی، اوندے وچ کتاب ڈھیر ساری موجود ہئی۔ تے ولا اوہ کتاب ایم اے سرائیکی دے سلیبس اسلامیہ یونیورسٹی دے وچ وی شامل تھی ڳئی۔ اچھا مرشد، اے ݙسایا وے، میݙا کوٹ ݙیراور جاڳ ولا، اے وی ہک علامتی تے استعاراتی نام ہے، ایندے بارے دے وچ ݙسیسو ساکوں۔ گزارش اے ہے کہ ساݙے واسطے تاں روہی چولستان، جتھاں حضرت خواجہ غلام فرید نے 18 سال گزارے، اساݙے واسطے اے روہی ہے، گو کہ ہݨ ساݙی روہی او شاید اونویں نہیں رہ ڳئی، یا جیویں اساں سمجھدے ہیں، یا جو اساں اپݨے معاملات ݙیکھݨ چاہندے ہیں، جیویں روہی کوں ݙیکھݨ چاہندے ہاسے، اونویں نہیں پیا تھیندا۔ ہک قبضہ گیری ہے جیڑھی تھیندی پئی ہے مسلسل۔ تاں اساݙے واسطے کہ روہی دے وچ جیڑھے اے چیزاں ہن، جیڑھے اے ساݙیاں ہاکڑا سویلائزیشن ہے۔ اڄ توں 30 سال پہلے ڈاکٹر رفیق مغل صاحب نے اپݨا تھیسس دے وچ گنویری آلے کوں نشابر کیتا ہا، اور انہاں نے آکھیا، انہاں نے اے وی ݙسایا ہا کہ 388 یا 57 جگہ ہن جنہاں دی کھدائیاں کیتیاں ونڄن، اور گنویری آلے کوں انہاں نے ݙسیا کہ ہاکڑا سویلائزیشن جیڑھی، ہاکڑا تہذیب جیڑھی ہے، ایں جا تے مدفون ہے، دفن ہے، ایندی کھدائی کیتی ونڄے۔ اڄ او 80 سال دے تھی تے وی اڄ او، میں سݨے کہ ہݨ کمشنر بہاولپور تے اے چیزاں، اے معاملات گھن تے آندے پن سامݨے۔ تاں 50 سال، اپݨا 30 سال پہلے ڈاکٹر رفیق مغل صاحب نے او کیتا۔ تے قلعہ ݙیراور وی ہک ساݙا سمبل ہے۔ اساں قلعہ ݙیراور دے نال جی، جیڑھی ساݙی وسیب دا، جو ساݙا، اساں نوحہ گر لوگ ہیں، اساں اوندے اپݨے نال تھیوݨ والے تمام ظلم اور تمام زیادتیاں دے اگر اوندے اتے اپݨے مرثیے تے نوحے دی شکل وچ یا اپݨے ارداساں اگر اکھینے ہیں، لکھدے ہیں، تاں ہک سمبل دے طور تے اساں قلعہ ݙیراور کوں وی گھن آندے ہیں سامݨے۔ تاں وت جیڑھی اوندیاں حکمرانیاں ہن، جیڑھی اوندیاں شان و شوکت ہئی، جو اوں ویلے دے انہاں دیاں جو وی شاہانہ تے تہذیب دے حوالے نال اتھاں جو حکمرانیاں معاملات ہن پیاں، اساں وت آہدے پئے ہیں کہ ول ہک واری اونویں تھیوے کہ میݙا کوٹ ݙیراور جاڳ ولا۔ کہ ول توں ہک واری ساݙی قوم، ساݙا وسیب، ساݙا وسبہ، ساݙے لوگ، اساݙے اے ولا ہک پھیری جاڳن اور اپݨے آپ کوں سنڄاݨ کرواوݨ واسطے اپݨے نال تھیاں ہویاں زیادتیاں یا اپݨے نال تھئی ہوئی کہیں وی وانجھ دے حوالے نال کہ کتھائیں وی جو کجھ وی انہاں دے نال تھیندا پئے، انہاں دے واسطے ساکوں آواز بلند کرݨ واسطے میݙا کوٹ ݙیراور جاڳ ولا۔ اساں اے ایں واسطے میں کتاب دا ناں رکھے۔ واہ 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 مرشد، ٻہوں خوشی تھئی ہے۔ اور اڄ اساکوں یقیناً صرف نہ میکوں بھل جو جیڑھے وی اسکالرز کم کریندے پئے ہن، انہاں کوں پتہ چلیا، محققین کوں اے پتہ چلا کہ اے علامت کیوں ورتی ڳئی ہے، اے استعارہ کتھ دا ہے۔ اور ڈھیر سارے دوست اساݙی سنگت کریندے پئن، سید تحسین عباس سلام پیش کریندے پئن، انجینئر خالد نجیب صاحب سلام پیش کریندے پئن، شامیر کمار چولستانی آہدے پئن سئیں ماشاءاللہ۔ اے دھرتی واس ہن، جیون، تمام دھرتی واس جیون، آباد رہن۔ سمی بلوچ صاحب آکھدے پئے، بھلا تھی ونڄے یار، ساݙے یار مخلص صاحب نال ملاقات کرائیے وے۔ محبتاں، محبتاں، انہاں دیاں محبتاں تہاݙیاں وی سئیں۔ تے ایندے علاوہ مرشد ڈھیر سارے ٻئے وی دوست ہن، انہاں کوں شامل کریندوں، پر میݙا سوال ہے کہ تساݙی شاعری روایت اتے جدت دے وچ، جدت ݙوہائیں دے وچ منفرد حوالہ ہے۔ ایندے بارے دے وچ کیا آکھیسو مرشد؟ اچھا، گزارش ہے کہ ہک تاں اے ہوندے کہ یا شاعر ہوندے یا نہیں ہوندا۔ ٹھیک ہے نا، شاعری کوئی میرا مقصد ہے، کوئی کورس نہیں ہوندا، کوئی ریفریشر کورس نہیں ہوندا کہ کتھوں بندہ 8، 10، 2، 4 مہینے سکھ گھنے۔ شاعری ہمیشہ اندر دی چیزاں ہن، اندر دی ڳالھ ہے، اندر دے جذبات، احساسات ہن۔ ول ݙوجھی ڳالھ ہے کہ شاعر اپݨے دور دا نقیب ہوندے۔ شاعر اپݨے دور دی نمائندگی کریندا کھڑا ہوندے، اپݨے دور کوں ݙیہدا کھڑا ہوندے، اپݨے دور اچ جیندا کھڑا ہوندے، اکھیں کھول تے چودھاروں ہر شے ݙیہدے، محسوس کریندے، ول اوہو احساسات، اوہو جذبات جیڑھے ہن، او اپݨے قلم تے، اپݨے قلم دے نال کاغذ تے لکھدے، اور اوہو اپݨے جیڑھی اندر دے جذبات، احساسات ہن، او مشاعریاں وچ وی گھن آندے، مشاعریاں وچ وی اکھیندے، سامݨے گھن تے سامݨے الیندے۔ ایں وقت سرائیکی شاعری ٻہوں ہی کمال دی شاعری تھیندی پئی ہے۔ گو کہ میں اپݨیاں چیزاں نہیں بھلیا، روایتی طور تے جو چیزاں تاریخی طور تے اپݨے پچھوال کوں، اڳوال کوں ملا تے جو چیزاں میکوں، میݙے سامݨے ہن، جو میݙے نال ہن، جو میں تاریخ پڑھی ہے، اپݨی ہسٹری پڑھی ہے، اپݨی ہسٹری نال جڑت رکھی ہے، اپݨے وسیب نال جڑت رکھنی ہے، اپݨے نیشنل ہیریٹیج نال جڑت رکھیے، اپݨے نال ہسٹوریکل پلیسز، ساریاں جو جو چیزاں ساݙی تاریخ نال جڑے ہوئے ہن، انہاں دے نال وی تساں ݙیکھ تے، وسیب کوں ݙیکھ تے اگر تہاݙی شاعری تھیندی پئی ہے تاں جیندے روٹس موجود ہن، اوں شاعری ہمیشہ مادری زباناں دیاں شاعریاں ہن جنہاں دے روٹس ہوندن، او شاعری اوہو جیندی رہندی ہے جیندے روٹس ہوندن، اور جیڑھی اپݨے تل دی، اپݨے وسیب دی، اپݨے کلچر دی اور اپݨے علاقے وسیب دے وسبے دی اور اپݨے نال تمام چیزاں دی جڑت کوں ݙیکھ تے جیڑھی شاعری کیتی ویندی ہے اور جیڑھی تھئی ہوئی وانجھ ہوندی ہے، جیڑھی تھیا ہویا استحصال ہوندے، اوندا اظہار جیڑھا ہوندے، او محبتاں ونڈیندے، او تہاکوں محبتاں ݙیندے۔ ایں واسطے میں جیڑھی جو وی کیتے، میکوں نہیں پتا، کیونکہ شاعری تھئی ہے، تھی ڳئی ہے، تھیندی پئی ہے۔ اور شاعری، میں کوئی اے نہیں ہوندا کہ میں ٻہہ تے اڄ لکھساں اور میں لکھ گھنداں۔ پتہ نہیں میں جیلے سوچینا یا میں مسافری اچ ہونا ڈھیر، کیونکہ میری سب توں زیادہ اچھی نظم وی مسافری ہے یا آ میݙا جانیاں ہے، تاں مسافری اچ ہونا ڈھیر میں۔ ہݨ وی آہدے کھڑے میرے دوست بڑے کھلدن یار، کہیں ویلے چنی گوٹھ ہونی، کہیں ویلے اسلام آباد ہونی، کہیں ویلے رحیم یار خان ہونی، کہیں ویلے اپݨا سکھاݨی والے ہونی، تاں میری وسیب نال جڑت اوویں موجود ہے اور میں جڑیا کھڑا ہر کہیں دے نال۔ اور ایہو ہے کہ میں اپݨی شاعری جیڑھی ہے او جدت کوں رلائے، تاریخ کوں رلائے، تاریخ دے حوالے ݙتن، اڄ دے حوالے نال وی جو وی چیزاں میݙے کول میݙی زبان دی اصلیت اچ، میݙی زبان دی محبت اچ جو کجھ تھیندیاں پن، او میں اکھینا اور آکھ تے اگر میکوں وسیب کنوں محبت ملدی ہے، عقیدت تے احترام دا رشتہ ملدے، ہیں کنوں وݙی شے کیا تھی سڳدی ہے ہک انسان واسطے؟ مرشد، ماشاءاللہ، ٻہوں خوشی تھئی ہے اور ڈھیر سارے دوست شریک تھین۔ اور رئیس صابر حسین آہدے پن کہ مخلص روہی دا نوحہ گر جیڑھا ہے، او شاعر ہے، اونکوں اساں سلام پیش کرینے ہیں۔ تے رئیس صابر دے ایں سوال کنے، ایں سلام کنے میرے ذہن دے وچ ہی ہک سوال آندا پئے کہ تساݙی شاعری ہے جیڑھی، او ویݨ ہے، او تساݙی شاعری ہے جیڑھی، او مرثیہ ہے وسیب واسی دا۔ ایندے بارے دے وچ کیا آکھیسو؟ اے کتھوں خیال آیا؟ کیوں خیال آیا؟ اور کیڑھے محرکات ہن؟ کیوں تساں اے ویݨ کریندے کھڑے وے تے کیوں کریندے کھڑے وے؟ تے کیندے اڳوں کریندے کھڑے وے؟ میں اڳے تھوڑی دیر پہلے میں عرض کیتی ہے کہ جیڑھا شاعر ہوندے اپݨے دور دا نمائندہ وی ہوندے اور اپݨے دور اچ تھیوݨ والے حادثات، واقعات کوں انہیں بیان وی کرݨا ہوندے۔ اگر شاعر اپݨے بیان، اگر ہوں دے وچ واقعہ، وقوع اور حادثات اور تھیا ہویا استحصال اور ݙکھ درد اوں ویلے دیاں چیزاں برداشت یا بیان نہیں کریندا، تاں ول شاعری دا مطلب ہے کہ اکھیں کولوں اندھا ہے، او نہیں ݙیہدا پیا۔ شاعر جیلے ݙیہدے اور اپݨے ݙیکھ تے، اپݨی سوچ تے، اپݨے اوں حساب نال ݙیکھ تے اپݨی شاعری کریندا کھڑے۔ میں عرض کرینا کہ میں چولستان، میں پہلے عرض کیتے کہ میں چولستان جیلے آوݨ ونڄݨ پیاں، چولستان میں ݙٹھے۔ میکوں اے اعزاز حاصل ہے کہ میں ڈاکٹر کریم بخش چنگوانی تے ساݙے وسیب دا ٻہوں وݙا ناں صوفی تاج احمد گوپانگ دے نال میں روہی پھری ہے ابتدا دے وچ۔ میرے نال پروفیسر شکیل پتافی تے قیس فریدی صاحب جیہا وݙا مہان سرائیکی دا شاعر، میں انہاں دے نال میں چولستان پھریاں۔ ول میں چولستان کوں ݙٹھے، ول میں چولستان کوں ہزاراں ٹورسٹاں کوں ونڄ تے ݙکھائے۔ اڄاݨ اے روڈ پختہ کائنا تھئی ہئی، اے روڈ بالکل کائنا ہوندی ہئی، تاں میں پتہ نہیں الخی ملخی دے کیڑھے کیڑھے ٹورسٹ ہن جنہاں کوں میں چولستان ݙکھائے۔ ایندا گواہ عبدالباسط بھٹی صاحب وی ہے میݙا، کیونکہ ہمسایہ ہئی، دوست ہئی ہر ویلے دا۔ خورشید بخاری مرحوم، او وی ہن پئے۔ ہݨ تاں شاہد عالم ہن ساݙے نال، شاہد عالم لشاری صاحب، اساں ہونے ہیں، اساں دوستاں نال چولستان وینے ہیں۔ اچھا، ہݨ چولستان دی جہاں تک ڳالھ ہے، تساں آہدے وے کہ نوحہ ہے۔ اچھا، نوحہ ہے، جیڑھی ڳالھ دل توں نکلدی ہے، جیڑھی شاعری شعر دل توں نکلدا پیا ہوندے، جو تساں ݙیہدے پئے ہوندے ہو، اور اپݨی، ہݨ ہک واری منشی خان ڈراوری ہک ملیا میکوں ڈراور دے وچ۔ اچھا، منشی خان ڈراوری ہک ٻہوں وݙا کریکٹر ہئی اتھوں دا۔ تاں اوں ویلے اوندے ناں کجھ ہی نہ، اونی حیاتی گزار ݙتی، شاید او کݙہیں احمد پور وی نہ آیا ہوسی۔ او شاید کݙہیں، اچھا، ایویں میں چولستان اچ جیلے بجلوٹ ڳیاں یا قلعہ اسلام گڑھ ڳیاں، دین گڑھ ڳیاں، پھولڑا ڳیاں، اپݨا موج کڈھ ڳیاں، تاں کجھ لوک ایسے ٻڈھڑے وی موجود ہن بجنوڑ دے وچ جیڑھے شاید کݙی کہیں ٻئے علاقے ڳئے ہی نہ ہوون۔ لیکن کجھ لوک ایسے ہن جنہاں دے ناں کجھ وی نہ ہا۔ میݙے حصے اوں دھرتی دا ہک مرلہ نی آیا، جیں دھرتی دی پیلی ریت تے ڳئی حیاتی ہنڈ۔ کہ میݙے حصے اوں دھرتی دا ہک مرلہ نی آیا، جیں دھرتی دی پیلی ریت تے ڳئی حیاتی ہنڈ۔ اپݨے ہتھیں دولا سئیاں میکوں آ دفناویں، نہ تاں میݙے ٹوٹے ٻٹکے ڳجھیں گھنسن ونڈ۔ ہݨ اے چیزاں او ہن کہ میں اتھوں دا کیڑھی جاہ یا اتھوں دے تھیوݨ والی وانجھ یا استحصال، اتھوں دا اصل سرائیکی، اصل چولستانی، اڄ وی میرا مقصد ہے کہ ہک ہی ڳالھ تے اتے وی نوحہ لکھݨ تے دل آہدے کہ اگر فقیرا فقیر دی اولاد دے وچوں موہن بھگت یا اوندے بھرا کوں اوندیاں درخواستاں چولستان دے حوالے نال ریجیکٹ کر ݙتیاں ونڄن کہ انہاں کوں زمین نہیں ملدی، یعنی کہ پورے پاکستان وچوں اسٹیبلشمنٹ جیڑھی وی ہووے، او چولستان دے اتے قبضہ گیری جمائی آندی ہے، اپݨیاں جیکوں جیکوں زمیناں ہوون ݙتی آندی ہے، کھادی آندی ہے، کوئی الاٹمنٹ دا او چیزاں کائنی۔ لیکن اگر اصل روہی دا وارث، پہلا حق تاں ریاست دے لوکاں دا، پہلا حق تاں بہاولپور دے لوکاں دا، پہلا حق تاں چولستان وچ حیاتیاں گزارݨ والے خانداناں دا ہا۔ لیکن اتھاں تاں میرا مقصد جعلی ڈومیسائلاں تے زمیناں الاٹ تھیندیاں رہ ڳئن، تھیندیاں پن۔ جعلی ڈومیسائلاں تے، جناب اپݨا امتیاز لشاری صاحب گواہ ہن، انہاں کول پچھ گھنو ہر چیزاں دا کہ امتیاز، انہاں کوں ہک جعلی ڈومیسائل تے میڈیکل وچ داخلہ تھئے چولستان دے۔ اللہ، اللہ۔ ہݨ جیڑھا اے چیزاں تھیندیاں پن، کیا ہک شاعر او نوحہ نہ لکھے، اپݨے نال تھیوݨ والی استحصال وانجھ کوں بیان نہ کرے، او اے نہ لکھے کہ اوندی روہی دا ستلج ڳیا، ہاں توں ہکڑہ دے ہوکے نکلدے ریہے۔ لکھ دراوڑ نے کوہستان ڳلیاں دے وچ میݙے پیریں دے چھالے پڄلدے ریہے۔ اے ساریاں چیزاں اساں ضرور لکھݨے، اساں نوحہ گری کرݨی ہے، اساں وسیب دے ݙکھ ݙسݨے ہن، اساں تھیوݨ والی وانجھ، ظلم، زیادتی کوں اساں نشابر کرݨے، آکھݨے۔ چولستان، اور میݙی تمام شاعری جیڑھی ہے، او تقریباً چولستان دے حوالے نال ہے، روہی دے حوالے نال ہے، ٹٻیاں دے حوالے نال ہے، ٹوبھیاں دے حوالے نال ہے، اپݨی ونڄی ہوئی تاریخ دے حوالے نال ہے، اپݨی کھسے ہوئے اپݨا ہسٹوریکل پلیسز دے نال ہے، انہاں ساریاں چیزاں دے نال کہ جتھاں قبضہ گیری تھیندی پئی ہووے، جتھاں چولستان دے سچے کھرے رہائشی کوں مٹھا پاݨی نہ ملے، انہاں کوں ٹیل آبادیاں ملن۔ سارے ݙیکھو، میں عرض کرینداں کہ سارے بھرا، زباناں پھلاں دا گلدستہ ہوندن، اے پھلاں دے گلدستہ وانگوں ہوندن۔ ہک ٻئے کوں اون کرݨ ہی سب توں وݙی ڳالھ ہوندی ہے۔ کہیں دی کلچر زمین، کہیں دی کلچر زبان کوں تساں حقیر نہیں آکھ سڳدے، لیکن اگر تساں ایں تعصب ورتݨ پئے ونڄو اور ایں طرح دے نال استحصال تھیوݨ پئے ونڄے کہ چولستان دے حوالے نال کہ چولستانیاں کوں انہاں دا زمیناں نہ ملن، کہ اپݨا اے روح تسی او نین تسے تے ہوٹھاں اتے سوال تسے۔ عجیب رتاں نے ظلم کیتے، سیال تسے، ہنال تسے۔ نراش ٹٻیاں دے سینے اتے زناوریں دے کرنگے رل ڳئے۔ ایں واری اصلوں نی روہی اٹھی، فراق تسے، وصال تسے۔ تے خوراک موسم دا ظلم سہندن، تے جھوک اپݨی چھڑیندے کائنی۔ خوراک موسم دا ظلم سہندن، تے جھوک اپݨی چھڑیندے کائنی۔ جنہاں دی اکھ اچ کمال تسے، جنہاں دے ہوٹھ ہن مجال تسے۔ واہ، واہ، واہ۔ یا ایندے وچ ہے کہ کروے ساوݨ دے کالے بدلو، اساݙی دھرتی توں کیوں رسے وے؟ کروے ساوݨ دے کالے بدلو، اساݙی دھرتی توں کیوں رسے وے؟ تساں تاں پتھریں تے ونڄ تے وسݨے، اتھاں تاں سالاں دی سال تسے۔ تساں تاں پتھریں تے ونڄ تے وسݨے، اتھاں تاں سالاں دی سال تسے۔ عجیب رتاں نے ظلم کیتے، سیال تسے، ہنال تسے۔ تے پچھے ہا مخلص حاکمیں توں کہیں بھرپی وسا وسندی۔ پچھے ہا مخلص حاکمیں توں کہیں بھرپی وسا وسندی، تہاݙے شہراں فوارے چلدن تے میݙی روہی دے ٻال تسے۔ واہ، واہ، واہ۔ فوارے چلدن تے تے میݙی روہی دے ٻال تسے۔ میں تاں روہی دی ہر شے کوں نشابر کیتے۔ میں تاں اوندے نراش ٹٻیاں دے اتے ڈھلدے ہوئے کرنگیاں کوں ݙٹھے۔ میں تاں روندے ہوئے چولستانیاں کوں ݙٹھے۔ میں محمدے آلی ٹوبھی تے جیلے رات گزاری ہے، میکوں ݙو روہیلے ملے۔ انہاں آکھیا، ساݙی ادھی روہی ابو ظہبی آلے گھن ڳن، ادھی روہی دبئی آلے گھن ڳن۔ او ساݙے ڈھور ڈھنگر جیڑھے ہن، او اݙے نہیں آوݨ ݙیندے، او اݙے نہیں آوݨ ݙیندے۔ او روہیلے باقاعدہ روندے ٻیٹھے ہن، باقاعدہ روندے ٻیٹھے ہن کہ ساݙے ڈھور ڈنگر جیڑھے ہن، او ساݙے دبئی آلے اݙے نہیں آوݨ ݙیندے، ابو ظہبی آلے اݙے نہیں ونڄݨ ݙیندے۔ اللہ۔ اے کیا ہے کہ تاریخی طور تے تساں جیڑھا وسبے دا بندہ، جیڑھا روہیلا، جیڑھا صدیاں کنوں اتھاں رہندا پئے ٻیٹھے، چولستان دا ہے، اوندے نال تساں اے وی کریندے ہو کہ اتھوں دی مقامی فورس بݨا تے، بندوقاں آلے چوا تے، انہاں دے مال، انہاں کوں ہکلݨ نہ رہݨ ݙیو، انہاں دے نال زیادتیاں کرو، ظلم کرو۔ ساݙے وسیب دے وچ، روہی دے وچ، ݙیکھو، 66,55,360 ایکڑ دا چولستان ہے۔ 66,55,360 ایکڑ دا چولستان ہے۔ اے یورپ وچ اتنے ملک ہوندے نا، لیکن اے نہیں کہ تساں اتھوں دا، ہݨ اگر اتھوں دا بندہ جیڑھا صدیاں کنوں اتھاں ڳویں رکھی کھڑے، بھیݙاں رکھی کھڑے، ٻکریاں رکھی کھڑے، اوندے کھیر، اتھوں دے کھیر دے مصنوعات دے حوالے نال اوکوں یوٹیلائز کرو، اوکوں مزید موقع ݙیو، اوکوں مزید اوندے نال اوندے مال ڈنگر، اوندے گوپے، اجیڑے ڳوٹھاں دے نال جیوݨ ݙیو، انہاں کوں جیوݨ ݙیو، انہاں کوں زمیناں ہتھوں کھس گھنو۔ انہاں دا مال جیڑھا، اساں تاں لیکن رووں تاں رو نہیں سڳدے، حال سݨاؤ تاں اساݙے اپݨے ہنجو آ ویندے۔ اے چیزاں، اے زیادتیاں ہن جیڑھیاں کہ ہݨ چولستان دے وچ میں ونڄ تے، میں ہݨ کوئی وݙیاں جھمراں تاں نہیں کھیݙݨیاں۔ جی۔ میں خوشی دے ترانے تاں نہیں آکھݨے۔ اگر میݙا محبوب، میݙا مقصد ہے مزدوری کر تے اوندا سر گنجا تھی ونڄے تے میں اوکوں اے آکھاں کہ میݙے یار دے وینگرے وال تے دنیا ݙیہدی ہے۔ میں تے سچ الاوݨے۔ میں تے او ڳالھ کرنی کہ اوندے نال جو تھیندا پئے، اوندے نال جو ظلم زیادتیاں تھیندا پئے، جبر تھیندا پئے، اوندے نال جو تھئے، میں تے اوہو بیان کرنے۔ ایں واسطے بھاویں اوکوں تساں نوحے آکھو، ساݙی ارداس آکھو، لیکن ساݙی محبت، عقیدت دے اے رشتے ہن جیڑھے میݙی دھرتی نال، وسیب نال، کلچر نال جڑے ہوئے ہن، اور میں اوں کنوں انج نہیں تھی سڳدا۔ بالکل سوہݨیاں ڳالھیں کیتے وے۔ ایویں ہے مرشد، ڈھیر دوست شریک تھئن ساݙے نال، تنویر حسن صاحب سلام پیش کریندے پن، زاہد جھلݨ صاحب سلام پیش کریندے پن تے پروفیسر رئیس گوہر صاحب سلام پیش کریندے پن تے کلام دی فرمائش کریندے پن، او وی اساں تساں کنے سݨدوں یقیناً انہاں دے آکھے تے، اور تساں اے سݨایا وی ہے، مزید وی سݨدوں۔ تے میݙا مرشد ہک میݙے ذہن دے وچ سوال آندا پیا کہ اساݙا ہک سماج، اساݙے وسیب دا، اساݙی زبان دا، اساݙی شناخت دا انکاری ہے۔ او کیوں انکاری ہے اور تساں ایں بارے کیا آکھسو؟ اے ݙیکھو، اے جیڑھیاں اے قوماں نال تھیندا رہندے، ہوندا رہندے۔ جتھاں پہلے پہلے اساں تاں ڄمدے ہی ہاتھی دے پیر تلے آ ڳئے ہیں نا۔ اساں کوں تاں اپݨی شناخت دا رپھڑ پئے ڳئے، اپݨی زبان بچاوݨ دا رپھڑ پئے ڳئے، اپݨی زبان منواوݨ دا رپھڑ پئے ڳئے، اپݨی شناخت دا رپھڑ پئے ڳئے۔ بھئی اساں ہیں کون؟ میں جیلے جام شورو یونیورسٹی وچ ایڈمیشن گھدا تے پنجاب دی ہک سیٹ ہئی اتھاں، ٹھیک ہے، پنجاب دی ہک سیٹ ہئی تے میݙا، کیونکہ میݙے کنے سپورٹس دیاں اتنے اسناد ہن، رول آف آنرز ہن اتنے کہ میݙا او ایڈمیشن تھی ڳیا اتھاں۔ اور میں جیلے اتھاں ڳیوم تاں میکوں اتھاں کجھ جی ایس این دے اتھاں مقامی تنظیماں دے کجھ لوگاں نے تھریٹ کیتا، اغوا وی تھی تے میں انہاں دے سامݨے، انہاں دے اڳواݨ جیڑھا وݙیرا ہا اوندے سامݨے پیش تھیوم۔ تاں میں آکھیا میکوں ݙسو کہ اساں، میݙا مقصد ہے تساں ساکوں پنجابی آہدو، ٹھیک ہے، اساں پنجاب دے وچ رہنے ہیں، لیکن وسیب دے وچ ساݙی شناخت ہے، ساݙی زبان ہے، اساݙا ہک اپݨا جغرافیائی، ساݙے اپݨی سرحداں ہن، اساں ہے کیوں اے ٻئی ڳالھ ہے کہ ساݙا صوبہ کائنی، ٹھیک ہے نا، سندھی ساکوں ایݙو والے کوں پنجابی آہدے کھڑن، اور اساں اپر پنجاب ونڄوں تاں او ساکوں سندھی آہدے کھڑن۔ ایں چیزیں کوں نہیں، اساں اپݨے طور تے ایں ڳالھ کوں منواوݨے، منوائے سے، اور 50 سال دا اے عرصہ ایویں نہیں گزریا۔ ساݙے وݙے، ساݙے دوست، ساݙے ٻہوں بزرگ احباب جیڑھے کہ اپݨا ہر طرح دے نال اپݨے آپ کوں منواوݨ، اپݨے ادب کوں منواوݨ۔ ڈاکٹر نصراللہ ناصر صاحب دی کتاب جیڑھی ہے، 1000 سال دے حوالے نال انہاں دی کتاب موجود ہے، تحقیقی کتاب ہے، مقالہ ہے انہاں دا۔ تاں اے چیزاں ادب دے وچ موجود کھڑن تھیاں۔ میں، اچھا، سرائیکی، اگر کوئی سماج ساکوں نہیں اون کریندا پیا، نہیں منیندا پیا، تاں او، میرا مقصد ہے، اوندی اپݨی کم عقلی ہے۔ اگر او ساکوں نہیں منیندے، اگر ساݙی زبان کوں علیحدہ تسلیم نہیں کریندے پئے، تاں ایندے نال ساکوں ہݨ کوئی فرق نہیں پوندا۔ اساں او ݙیوے ہیں، اساں ٻلدے ہوئے او ݙیوے ہیں، جنہاں ہݨ کہیں نہ مسمسی تے نہ اندھارا تھیسی۔ ہݨ اساں ݙیوے نال ݙیوے ٻل ڳئے ساݙا۔ اساں شناخت دی جنگ کافی عرصے توں لڑدے پئے ہیں۔ اساں کوں کوئی نہ منے، بے شک نہ منے، او اوندی اپݨی ہٹ دھرمی وی ہے، اوندی کم عقلی وی ہے، اوندی کم علمی وی ہے۔ اگر کوئی نہیں منیندا، نہ منے، لیکن تساں کوں، میرا مقصد، تساں ہک زبان دے لوک ہیوے، ہک شناخت دے لوک ہیوے، ہݨ سرائیکی ہیوے، سرائیکی وسیب وی ہے، سرائیکی کلچر وی ہے، سرائیکی زمین وی ہے، سرائیکی زبان وی ہے، سرائیکی ادب وی ہے، سرائیکی ہسٹری we ہے، سرائیکی اساطیری ادب وچ وی اوندا موجود طور پر اوندا حصہ موجود کھڑے تھیا۔ ہݨ کوئی ہٹ دھرمی کرے تاں اساں کیا آکھ سڳدے ہیں؟ لیکن اساں امن دا رستہ اختیار کیتا ہوئے، ثقافتی بنیاداں تے اساں کھڑدے کھڑے ہیں۔ اساں چپڑی، یک تارا تے جھمر کھیݙ تے اپݨے وجود دا، اپݨی کلچر دا، اپݨی ایندا احساس ݙیویندے کھڑے ہیں۔ شاعر اپݨی ڳالھ کھڑا کریندے۔ شاعر تہاݙا ایں وقت ٻہوں وݙا نمائندہ بݨیا کھڑے۔ سائیں اشو سائیں دے ایں حوالے دے نال کہ اڄ وی قوم شاعر دا اعتبار کریندی ہے۔ اڄ محبت کریندی ہے اگر کوئی شاعر نال، تاں اوندا اعتبار کریندی ہے تاں محبت کریندی ہے نا۔ بالکل۔ اگر کہیں دے نال کوئی عقیدت دی جڑت ہے، تاں او محبت کریندے تاں عقیدت دی جڑت ہے۔ عقیدت تاں اڳلا سٹیپ ہے نا، پہلے تہاݙے نال، اوندے نال محبت تھیسی تاں تساں ول عقیدت دا، احترام دا رشتہ جڑسی تہاݙے نال۔ تاں او اڄ شاعر اپݨا کم کریندا کھڑے، اڄ ساݙا سرائیکی ادیب اپݨا کم کریندا کھڑے، اڄ ساݙا آرٹسٹ، فنکار، اڄ روہی دے وچ اگر اے بھگت فیملی ہے، جیڑھی کہ ساݙی، جیڑھے کہ نمائندگی کریندی کھڑی ہے، او یار ݙیو انہاں کوں زمیناں، مربعے ݙے ݙیو انہاں کوں۔ کوئی سکھا ساوا تھیوے جیڑھا چولستان دی نمائندگی پورے پاکستان، انٹرنیشنل لیول تے فقیرا بھگت پوری دنیا دے وچ سرائیکی زبان تے صوفی کلام تے چولستان تے پاکستان دی نمائندگی کریندا کھڑے، انہاں کوں اگر ݙو چار مربعے ݙے ݙیسو تاں کیڑھا کھوٹل تھی ویسی؟ 66 لکھ ایکڑ زمین ہے یار۔ اللہ، اللہ۔ ٻئے آندے کھڑن، ڈومیسائلاں تے آندے کھڑن، کارپوریٹ فارمنگ دے اتے تساں جو دروہ کیتی آؤ، ایں وسیب نال کیتی آؤ، لیکن اے تاں نہیں نا کہ تساں اتھوں دے مقامی لوگاں کوں، مقامی آرٹسٹاں کوں۔ یار میں 1997، 98 کوں اساں ہک فرید امن میلہ کیتا ہا۔ ساݙے دوست، انہاں وچوں کجھ لوگ گواہ ہوسن، جیڑھے ݙیہدے پئے ہوسن کہ اساں اوں ویلے اپݨا قلعہ ݙیراور فرید امن میلہ کیتا، پٹھاݨے خاں کوں میں آپ گھن تے آیاں۔ اور اے سلسلہ اساں اڳوں تے وی ٹوریا، اور قلعہ ݙیراور نشابر تھیا، اور اوں ویلے دنیا دے سامݨے آیا۔ اساں لوگ ہیں جیلے 2007 دے وچ جیپ ریلی دے وچ اٹھاں کوں شامل کروایوسے۔ اوندے وچ ݙو بندے ٻہوں اہم ہن۔ جی۔ ایڈمنسٹریشن دے حوالے نال اکرام اللہ خان صاحب تے سید ذوالفقار شاہ صاحب، اے لوگ ہن۔ اساں انہاں کوں درخواستاں کیتیاں، ولا جیلے ایم ڈی چولستان بݨے اکرام خان صاحب، تے میں انہاں کوں آکھیا مہربانی کرو کہ ساݙے واسطے کلچرل ایونٹ واسطے جگہ نہیں رہ ڳئی، ہر جا دے وچ آبادکاری تھیندی پئی ہے، بڑے بڑے چیزاں، جیڑھے جیڑھے بھڑ تھئے شہر ہن، تاریخی شہر ہن، جتھاں پھیکریاں ٹھیکریاں موجود ہن، جتھاں ٻہوں سارے اے احساس تھیندا کہ اتھاں کوئی دفن تاریخ ہے ساݙی، او سارے اتے، انہاں اتے ٹریکٹر تے بلڈوزر چلدے پن، انہاں اتھوں اندروں ہر چیزاں ٻاہر نکلے آندن۔ لوگ جیڑھے ٻاہروں آئے ہوئے لوگ صرف اتھاں کپاہ تے کݨک رہاوݨ چاہندن۔ مہربانی کرو، اے ساݙا تاریخی ورثہ ہے۔ اتھاں کوئی شے، ول انہاں ہک مربع یا ݙیڈھ ݙو مربعے اپݨا دل وش والے ݙاہر دے وچ میݙی تحریک دے اتے دلوش ݙاہر دے وچ او باقاعدہ الاٹمنٹ تھئی اور جگہ اڄ وی کیمل سپورٹس ارینا، جیڑھا کہ دلوش ݙاہر ڈراور ونڄݨ کولوں پہلے اتھاں موجود ہے، جتھاں جیپ ریلی دا ہݨ آغاز تھیندے تے اختتام تھیندے۔ اے صرف اساں اتھاں کروایا اور اتھاں او وی شامل کروایا۔ اڄ اٹھ جیپ ریلی دیاں ثقافتی معاملات دے وچ موجود ہوندے۔ واہ، واہ، واہ۔ اساں دھرتی دے پتریں دا حق ادا کیتے، وسیب نال جڑت دے نال، چولستان دے نال محبت دے نال، میں ہر طرح دے نال، ہر جا تے۔ اور ٻئی ڳالھ وی ݙس ݙیواں کہ میں ڄام شورو یونیورسٹی دے وچ وی سرائیکی وسیب واسطے ݙو سیٹاں کریئیٹ کروایاں اور موجود ہن۔ اڄ وی تساں سرائیکی وسیب وچوں دوست ونڄ تے ایڈمیشن گھندے کھڑن ایں واسطے، جتھاں پنجاب دی ہکو سیٹ ہوندی ہے۔ تاں ایں واسطے ضروری ہے کہ تساں کوں اگر اے جو کجھ تہاکوں، تساں اے ݙیکھو انفرادی طور تے ݙیکھو کہ تساں کیا کیتے اپݨی زمین کیتے، اپݨی زبان کیتے، اپݨے کلچر کیتے، اپݨے وسیب کیتے، تساں انفرادی طور تے کیا کیتے؟ اگر کہیں دوست کتاب لکھ ݙتی، ٻہوں وݙی ڳالھ ہے۔ اگر کہیں نے ریسرچ کر تے کہیں ریسرچ وچ کہیں دی امداد مدد کیتی تے اے وی اوندا حصہ ہے۔ جو وی ہے نا سئیں، تہاݙی جڑت تہاݙی دھرتی نال، تہاݙا محبت تہاݙی زبان نال، تہاݙی عقیدت تہاݙے کلچر نال، اے انتہائی ضروری ہے۔ تاں ہی زندہ قوماں تے قوماں وی زندہ رہندن۔ جنہاں جنہاں ریسرچ واسطے جتنے کم کیتے، ساریاں کوں میں سلام کرینا۔ اور جو ادیب شاعر اپݨی زبان دا حق ادا کریندے پن، اپݨی سرائیکی زبان دا، کلچر دا، زمین نال محبت دا، ثقافت نال جڑت دا، احترام دے نال میں انہاں ساریاں کوں سلام پیش کرنا۔ واہ، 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 واہ۔ مرشد، ڈھیر دوست سنگت کریندے پن، عاطف جہانگیر عباسی صاحب، پروفیسر گوہر خان، ماسٹر جام اللہ ودایا صاحب تے محمد ابوبکر صاحب سلام پیش کریندے پن تے آہدے پن سئیں منفرد شاعر تے خوبصورت مخلص صاحب انسان ہن۔ تے مرشد، میݙا ہک سوال آندا پیا، ہݨ تساں ݙسیندے پئے ہاوے کہ تساݙے فن یا تساݙے جیڑھے کم دے اتے ہے، کوئی جامعاتی کم وی تھی چکے؟ ہاں، جامعاتی، گزارش ہے کہ ایندے واسطے تو کجھ خوشامدانہ رویے اختیار کرݨے پوندن، جیڑھے میں کݙہیں نہیں کیتے۔ میں محبتاں کیتن، عزت تے احترام دے رشتیاں دی جڑت ہے۔ باقی اساں اپݨا کم کر سٹے، کجھ کتاباں لکھ سٹن، محبتاں نال وسیب نال جڑت ہے پئی۔ باقی تاں ہݨ اداریاں کوں چاہیدے کہ او کیا کریندن، او ریسرچ دے معاملات اچ یا ساݙے کہیں فن تے یا کتاب تے یا جو کجھ کریندن، او انہاں دے ہے، انہاں دے منحصر ہے۔ اساں اپݨے حصے دا کم کیتی بیٹھے۔ اچھا، ماشاءاللہ۔ مرشد، چولستان دی فوٹوگرافی یا تساݙے کہیں وی کم اتے تساں کوں کوئی سرکاری یا عوامی ایوارڈ ملیے؟ عوامی ایوارڈ تاں ایہو ہے کہ اڄ میں تہاݙے سامݨے ہاں۔ اے ہے عوام، دوست احباب ݙیہدے ٻیٹھن اور محبتاں تاں ہک جڑت ہک ایسی ہے پئی۔ تاں اے تاں ہے عوامی۔ باقی مشاعریاں دے وچ میں ہمیشہ وسیب دی نمائندگی کیتی ہے، تاں اتھاں میکوں ایوارڈ میݙے کنے بے انت ہن، جیڑھیاں کہ سماجی تنظیماں، ادبی تنظیماں دی وروں میکوں، میݙیاں کتاباں کوں میکوں ایوارڈ ملن۔ سرکاری ایوارڈ اتنے وݙی او نہیں ہوندے۔ سرکار دا ایوارڈ جیڑھا ہوندے، او بے حساب دا ہوندا رہندے۔ لیکن وسیب دے نال جیڑھی محبتاں دا ایوارڈ ہے، او ایہو ہے کہ میکوں بے شمار، بے انت میݙیاں کنے شیلڈاں تے ٻہوں سارے انعامات تے ٻہوں سارے اعزازات موجود ہن کہ میں ایں ویلے اگر میݙے کنے جھوک تے تشریف گھن آسو، جھوک فیضان تے، تاں او اتھاں ہن پئے۔ انشاءاللہ، انشاءاللہ، ضرور۔ سوری۔ جی، ڈھیر سارے دوست شامل تھن۔ ایں دوران اساݙے نال ڈھیر سارے دوست شامل تھن۔ اخلاق مزاری صاحب سلامیاں پیش کریندے پن، باقی وی ڈھیر سارے دوست۔ تے مرشد جی، ڳالھ کریندے پئے ہاوے۔ میں فوٹوگرافی دے حوالے نال ہک مشہور ہا، تساں میں ݙسیندا پیاں کہ 2014 یا 15 ہوسی، بہاول پور میں ہم اوں ویلے، ایلیمنٹری کالج اچ ہی۔ تاں اوں ویلے میکوں اپݨا سارے ہک دوست ہن کوٹ ادو دے وچ، اپݨا مختیار بھٹہ صاحب۔ مختیار بھٹہ صاحب نے میکوں فون کیتا، انہیں کہ یار مخلص سئیں، فوٹوگرافی تہاݙی بڑی اچھی ہے، بڑی سوہݨی ہے، میں آیا ݙٹھن، تساں کہیں کوں اڄݨ، تساں کتھے نمائش وی نہیں وچ کروائی۔ تاں پیاس دے عنوان نال ہک پاکستان وچ کمپٹیشن تھیندا ہے، پیاس دے عنوان نال۔ جی۔ تساں کوئی اپݨی فوٹوگرافی اُݙاں بھیجو۔ اچھا، میکوں کوئی شوق نہ ہا، میں بہت فوٹوگرافی کیتی ہے، فوٹوگرافی دے پیسے میں لاتن، کیمرے کیتن، ولا اوں ویلے او ریلاں ہوندیاں ہن، او ریلاں دھواوݨیاں ہوندیاں ہن، ولا فوٹو بݨواوݨے ہوندے ہن، ہک مہنگا شوق ہوندا ہا۔ لیکن میں اپݨی چولستان دی محبت وچ میں او ساری فوٹوگرافی چولستان تے کیتی، اور چولستان دے فوٹوگرافی دے حوالے نال خصوصاً ڈاکٹر عصمت اللہ شاہ صاحب ایں ڳالھ دے گواہ ہن کہ انہاں نے وی بہت سارے اداریاں کوں، دوستاں کوں سݙوایا ہا۔ اے وی میرے دوست جیڑھے میرے نال، جنہاں دی میرے نال جڑت ہے، انہاں کوں پتہ ہے بھئی فوٹوگرافی چولستان دی ہے پئی۔ جی۔ تاں میں فوٹو اتھاں بھجوا ݙتا، ایویں۔ اپݨا پیاس دے عنوان دا ہا، چولستان دا ہا۔ میرے خیال قلعہ اسلام گڑھ ویندے ہوئے رستے وچ ہک ٹوبھا آندے، تے میں اوں ٹوبھے دے اتے، ٹوبھے توں گزردا پیا ہم جیپ تے۔ تاں میں ݙٹھا کہ ݙو نکیاں ٻالڑیاں سر تے دلے رکھ تے، تے ٹوبھے دے وچوں پاݨی بھر تے، تے آندیاں پن۔ تے میں او جیپ، میرا دوست ہے ڈرائیور، میں آکھیا یار روکی، روکی، ہک سیکنڈ روکی۔ اوں ہک سیکنڈ ایویں روک کے میں او کلک کیتے ہوئے فوٹو گھدے۔ تے ول اساں اڳوں تے روانہ تھی ڳئے۔ او فوٹو نے نیشنل ایوارڈ گھدا۔ ہاں، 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 ہاں۔ واہ، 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 واہ۔ میرے کوں سݙیا ڳیا لوک ورثہ دے وچ اسلام آباد۔ تے اتھاں ول اے تھیا کہ انہاں آکھیا جی اپݨے فوٹو دے اتے تساں 7 منٹ الاوݨے۔ جی۔ چولستان دے حوالے نال۔ اور بہت ساری مخلوق آئی، دنیا دے بہت سارے فوٹوگرافر آئے ہوئے ہن، چائنا وچوں ڈھیر سارے فوٹوگرافر آئے ہوئے ہن، ماشاءاللہ۔ انگلینڈ وچوں وی، تے سارے پاکستان دے وی سارے نمائندہ فوٹوگرافر اتھاں موجود ہن۔ تاں میکوں انہاں نے آکھیا تہاݙی تصویر کھڑی، وݙی وݙے انہاں نے پینافلیکس بݨا تے وݙے وݙے میری تصویر دے اتھاں لاتے ہوئے ہن۔ انہاں آکھیا تساں 7 منٹ الاوݨے ایندے اتے۔ جی۔ اور میں شعبان صاحب، میں کوئی الاوݨ شروع تھیوم چولستان دے حوالے نال، میں 57 منٹ الیندا رہ ڳیا۔ ہاں، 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 واہ، واہ، واہ۔ انہاں نے فرمائش چا کیتی، آ میݙا جانیاں دے حوالے نال کہ او نظم وی سݨاؤ، کجھ سندھی دوست وی ہن پئے۔ میں ݙٹھا کہ ڈھیر ساریاں بندیاں دے، جیڑھے آڈینس ٻیٹھے ہن، بیچاریاں دی اکھیں چوں ہنجوں ہن نا، کہ میں چولستان دے حوالے نال چیزاں آکھیاں۔ ماشاءاللہ مرشد، ڈھیر سارے دوست شامل تھئے اور انہاں دے وچوں منظور سیال صاحب سلامتیاں پیش کریندے پن، ڈاکٹر خالد اقبال صاحب سلامتیاں پیش کریندے پن، خلیل بخاری صاحب سلامتیاں پیش کریندے پن، تے ڈھیر سارے دوست فرمائش کریندے پن، ایہا فرمائش کریندے پن کہ ساکوں آ میݙا جانیاں سݨو۔ اچھا، بڑی محبتاں دوستاں دیاں۔ اور اے کوئی ایسی چیز میرے کولوں کوئی تحریر تھئی ہے، لکھی ڳئی ہے۔ باقی تو میں ݙسے کہ ساریاں چیزاں دل توں ہوندین، آندین۔ بے شک۔ وسیب نمائندگی اگر ایں نظم نے کیتی ہے تے محبتاں وی میرے واسطے ہیں نے ٻہوں حاصل کیتن۔ میرے نال جیڑھی وسیب دی جڑت ہے، خصوصی طور تے ایندے وچ ایں نظم دا وی ڈھیر حصہ ہے نا۔ جی، بالکل۔ تہاݙی فرمائش تے۔ بسم اللہ۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو درداں دی سولی اتے لوگ چڑھدن کیویں، لوگ لاہندن کیویں۔ لاہندن کیویں، واہ واہ۔ آ تے ݙیکھیں جو درداں دی سولی اتے لوگ چڑھدن کیویں، لوگ لاہندن کیویں، پتھریں دے بݨے ہوئے گھریں دے اندر ریشمی جسم ݙکھاں کوں ساہندن کیویں۔ ہاں، اللہ، اللہ۔ پتھریں دے بݨے ہوئے گھریں دے اندر ریشمی جسم ݙکھاں کوں ساہندن کیویں، مونجھاں کونجاں دے وانگوں چودھاروں پھرن، شام تھیوے تاں کندھیاں تے ٻاہندن کیویں۔ رات بے سیت لوکیں دے گھر دے وچوں، رات بے سیت لوکیں دے گھر دے وچوں ویݨ در دے بلیکھیاں کوں آندن کیویں۔ اللہ۔ آ میݙا سانیا، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو دردیں دی درسال تے ایں حیاتی کوں کیویں روایا ویندے۔ اپݨے اکھیں دے ہنجواں کوں پالݨ کیتے بے وسی کوں وسیلہ بݨایا ویندے۔ کہ معصوم دے ہونٹ سیتے ویندن، اوندے جذبیاں کوں سولی چڑھایا ویندے۔ عید دی رات ہے، توݨے شب رات ہے، دڑکے ݙے ݙے تے اوکوں سمایا ویندے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں، آ تے ݙیکھیں جو ڄمدے ہوئے ٻال کوں سول صدمے ملن، ساہ سانگاں ملن۔ گھٹی ݙکھاں دی اوکوں پلائی ونڄے، اوندے کنیں دے وچ بکھ دیاں بانگاں ملن۔ دھیریں ڄمن تاں پیو ماء کوں جھورا لڳے۔ سیندھ سرمے ملن، نہ کوئی مانگاں ملن۔ چاندی کھنڈدی ونڄے توݨے سر دے اتے، سیج رنگلی کیتے صرف تانگھاں ملن۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو روہی دا راول اتھاں کیویں جیوݨ دی خیرات پندا کھڑے۔ آ تے ݙیکھیں جو روہی دا راول اتھاں کیویں جیوݨ دی خیرات پندا کھڑے۔ اندھارے دے وچ گنگے لوکاں کیتے سنڄے سجھ توں فقط جھات پندا کھڑے۔ اتھاں بکھے بھبھر گھن تے کوئی نہ سمے، اپݨے مولا توں او رات پندا کھڑے۔ اوئے تسی روہی تے روح نال رڄ تے وسے، ایجھی ساوݨ برسات پندا کھڑے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو اڄ اپݨی دھرتی اتے بے زمینی میݙی، بے مکانی میݙی۔ اے میں چولستان دے تمام دوستاں واسطے کہ آ تے ݙیکھیں جو اڄ اپݨی دھرتی اتے بے زمینی میݙی، بے مکانی میݙی، وے بُتھے بھردے ہوئے قلعیں دا سینگا ہاں میں، کون سݨدے پراݨی کہانی میݙی؟ بُتھے بھردے ہوئے قلعیں دا سینگا ہاں میں، کون سݨدے پراݨی کہانی میݙی؟ میݙی بُتھے بھردے ہوئے قلعیں دا سینگا ہاں میں، کون سݨدے پراݨی کہانی میݙی؟ پھیرا پاویں کݙاہیں میݙی روہی ݙو، ہر کرنگے کوں سمجھیں نشانی میݙی۔ میݙی دھاں میݙے ہوٹھیں تے موئی ڳئی، میݙے کل اڳوں نی بے زبانی میݙی۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو پڑ تے پئی ٻار ہے، لوک آندے کھڑن اپݨے لاہݨے کیتے۔ آ تے ݙیکھیں جو پڑ تے پئی ٻار ہے، لوک آندے کھڑن اپݨے لاہݨے کیتے۔ ٻار ݙے تے بھتاریں دا لیکھا کیتم، کوئی گھلیندا ریہا میکوں تھاݨے کیتے۔ میݙے گنڈھڑے کلہوٹیاں وی باندیاں ریہاں، ٻال روندے کھڑن شے دے داݨے کیتے۔ سال پورے دا پورھیا ایویں رل ڳیا، میکوں دھوں وی نہ بچیا بھاݨے کیتے۔ اللہ، اللہ۔ آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں، آ تے ݙیکھیں جو حاکم دے سرکار اتھ اوندا لکھیا ہے پڑھ پڑھ سݨیندے ودن۔ جنہاں اکھیں کوں خواباں دی عادت پئی، انہاں اکھیں کوں اندھا کریندے ودن۔ جنہاں ہوٹھاں تے لفظیں ٹکاݨا کیتے، انہاں ہوٹھاں توں ہر حرف چیندے ودن۔ جیڑھے ہتھ ہن جو سچ کوڑ لکھدے ریہے، انہاں ہتھاں کوں ٻانہہ تے ہی کپیندے ودن۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ تے آ تے ݙیکھیں، آ تے ݙیکھیں، آ تے ݙیکھیں جو دھیاں کوں ٹورݨ کیتے ماء نے پورھیا کیتے سوالی ریہے۔ آ تے ݙیکھیں جو دھیاں کوں ٹورݨ کیتے ماء نے پورھیا کیتے پیو سوالی ریہے۔ دھی دے سر تئیں پنی ہوئی نگاہ دے پچھوں اپݨی غربت دے ہنجوں سنبھالی ریہے۔ سوئیاں توݨے جو ساہ کوں چھکیندیاں ریہاں، زخم ہتھاں دے تلیاں تے پالی ریہے۔ وے چولے کڈھویں سجھے ونڄ امیراں دے ڳل، سیپ کڈھݨ والے ہتھ خالی ریہے۔ ہائے، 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 ہائے۔ آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو دھیاں تاں دھیاں ہوندن، کیویں کیویں بھراویں توں واریاں ڳیاں۔ وے کارو کاری دی کالی سیاہ ریت وچ لاواں لووݨ توں پہلے ہی ماریاں ڳیاں۔ وٹے سٹے، وٹے سٹے دی سولی وی چڑھدیاں ریہاں۔ ونی تھی تھی کریندیاں او زاریاں ڳیاں۔ وٹے سٹے دی سولی وی چڑھدیاں ریہاں، ونی تھی تھی کریندیاں او زاریاں ڳیاں۔ ماواں ہائے ہتھ کر کر اکھیندیاں ریہاں، دھیاں بابل دے دل توں وساریاں ڳیاں۔ اللہ۔ آ میݙے دیس وچ۔ تے آ تے ݙیکھیں، آ تے ݙیکھیں جو ریتاں رواجاں دے وچ ساری عمراں گزاری اسیریں وانگوں۔ لوک ہا سمجھی کھڑن حاجت روا سوچ جیندی ہے بوکھر ہندیرے وانگوں۔ اوندی درسال روز چمدے کھڑن، فکر جیندی ہے اپݨی فقیریں وانگوں۔ اوندے وسبے کوں آسیب کھادی ویندے، او تاں دربار تے ٻیٹھے پیریں وانگوں۔ آ میݙا جاناں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو میݙے مقدر دے وچ اوکھے پینڈے ریہے، پندھ کشالے ریہے۔ تیݙے سانگے ݙسا خوشیاں کتھوں پناں، میکوں ملݨ کیتے ݙکھ اٻالے ریہے۔ میݙے سانگے تاں بدرا دی دھپ وانگوں ہن، اے ہنالے ریہے یا سیالے ریہے۔ تیݙے ہتھاں تے مہندی اونویں نہ لڳی، میݙے پیریں دے وچ اونویں چھالے ریہے۔ چھالے ریہے، واہ واہ۔ میݙے پیریں دے وچ اونویں چھالے ریہے۔ اے اڄݨ وی ہے پئی، لیکن میکوں اڄݨ اتنی یاد ہے۔ بس ہی اللہ کریسی کہ محبتاں والے دوستیں کوں ضرور۔ اے او چیزاں ہن کہ جیڑھے محبتاں بھرے لوکاں دے نال اور انہاں دے نال زیادتیاں تھیوݨ آلیاں زیادتیاں دے وجہ توں کئی ویلے وی، میں یقین منو، میں کوٹ مٹھݨ دے مشاعرے تے ہم تے میں دھیاں آلا جیلے پڑھیا تاں ہک بندہ میکوں اتنا رو تے آ ملیا سٹیج تے، انہاں آکھیا میݙیاں چار دھیاں ہن، چارے ہتھ پیر دا کم کریندن اور او ٹانکے سوئی دا کم کریندن، لوکاں دے واسطے اپݨا چولے کڈھیندن۔ میکوں تاں مخلص صاحب ایویں آکھے، میکوں تاں ایویں لڳے جیویں میݙیاں دھیاں کیتے لکھیا ہوئے۔ میں کہنا اللہ، وسیب دی کیتے لکھیا۔ وسیب دی ہر، وسیب دے ہر میݙا کسان دے نال تھیوݨ والیاں زیادتیاں تے لکھے۔ میݙا مقصد ہے کہ اڄ وی ݙیکھ گھنو، اڄ وی ݙیکھ گھنو کہ وسیب دے وچ ساݙا کسان اتنا بدحال ہے کہ کھاد دا، اڄ کرنٹ ایشو they حوالے نال، کھاد دے حوالے نال کسان دے نال کتنی وݙی زیادتی تھیندی پئی ہے اور اسٹیبلشمنٹ اور پرشاسن پتہ نہیں کتھاں ہے کہ او چیزاں کوں انہاں کوں بلیک میلنگ تے، بلیک میل کر تے انہاں کوں ذخیرہ اندوز جیڑھے ہن، جیڑھے میݙا مطلب وݙے وݙے سود خور، انہاں دے واسطے عذاب ݙیکھݨ۔ تاں اے چیزاں ہن جنہاں ساکوں دلوں ساکوں ݙکھ تھیندے، پر اساں اوندا اظہار کریندے ہیں۔ اڄ وی سارے اودے سوال کریندن، اسی طرح کئی خوشی دی ڳالھ ہو، میاں خوشیاں ݙیکھسوں تاں لکھسوں نا۔ کوئی شے ݙیکھسوں، امید ضرور ݙیسوں، ضرور ݙیسوں کہ منافقت دا مینار سٹو تے عظمتاں دا رواج بدلو۔ ہاں، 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 ہاں۔ منافقت دے مینار سٹو تے عظمتاں دا رواج بدلو۔ حقیقتاں دے سفر تے نکلو، عقیدتاں دا مزاج بدلو۔ واہ واہ۔ جتھاں امیری امیر سانگے، جتھاں غریبی غریب دی ہے۔ جے تھی سڳے تاں ایں دھرتی، جے تھی سڳے تاں ایں دھرتی اتوں اینجھا ظالم سماج بدلو۔ اوئے اچے کوٹاں دے ٻاہروں کھڑ تے کیوں الیندے وے ݙر ݙر تے؟ اچے کوٹاں دے ٻاہروں کھڑ تے کیوں الیندے وے ݙر ݙر تے؟ انہاں محلاں دے اندر آ تے روحاں کوں بھی سکون ݙیکھو۔ او انہاں منقش دیواراں اتے اپݨیاں وݙیاں دا خون ݙیکھو۔ انہاں منقش دیواراں اتے اپݨے وݙیاں دا خون ݙیکھو تے ساڑ ݙیو اے اچھالو جیڑھی دستار ہووے۔ دفن کر ݙیو زمین اندر جسم جیڑھا بیکار ہووے۔ اللہ، کیا بات ہے۔ جیڑھے تہاݙے وݙیرے، جیڑھے تہاݙیاں ڳالھیاں کر تے تہاکوں ویچ تے، میݙا مقصد تہاکوں اڳوں تے ویچ تے کہ تہاݙے نال زیادتیاں کرواون، کرن، یا تھیون تہاݙیاں زیادتیاں تہاݙے نال، اجتماعی طور تے تہاݙے نال ہر قسم دی وانجھ تھیوے، نقصان تھیوے تہاݙا، لازمی ڳالھ ہے، انہاں کوں نشابر کرو کہ اپݨا دھاڑیل دے ہتھ دا سونہا کرو۔ ایں توں پہلے جو مخلص ایویں تھی ونڄے، آخری ڳالھ میں کریندا پیاں۔ جی مرشد۔ ایں توں پہلے جو مخلص ایویں تھی ونڄے، سیت سانگے سبھو کجھ اڳونہاں کرو۔ واہ، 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 واہ۔ حقیقت سنڄاݨݨ کیتے ہتھ دھاڑیل دی ڳچی دا سونہا کرو۔ اللہ، اللہ، واہ، واہ، واہ۔ مخلص صاحب۔ ہاں، ہاں۔ مرشد، ماشاءاللہ، چس آ ڳئی ہے اے کلام سݨ تے۔ ڈھیر سارے دوست ڈھیر ٻیاں فرمائشاں کیتی ٻیٹھن، پر میں صرف انہاں دے ناں گھن گھنداں۔ محمد اسماعیل صاحب، تساݙے وسیب کیتے بے لوث خدمات کوں، ہمت کوں، جرات تے بہادری کوں پسند کریندے ٻیٹھن، انہیں دی تعریف کریندے ٻیٹھن۔ نور حسین شاہد صاحب سلامیاں پیش کریندے پن، سعدیہ رحمان صاحبہ وی سلامیاں پیش کریندے پن تے ارشد کھوکھر صاحب وی سلام پیش کریندے پن۔ تے ایویں مرشد، ہک دوست اے وی آہدا پئے، مخلص صاحب ساکوں تاں روا گھتیے وے۔ تے ہک دوست دی اے مرشد فرمائش آندی پئی ہے کہ میݙا کوٹ دیراوڑ جاڳ ولا وچوں کجھ سݨواؤ ہا ساکوں۔ مرشد صاحب، پتہ نہیں میں بھلیا ٻیٹھاں یا میکوں چیزاں رہ ڳئیاں یاد، لیکن میں ہک نظم تہاݙے ساریاں واسطے، میں اے نہیں روشنی دا مینار میݙا پچھاواں ہووے۔ میں اے نہیں چاہندا روشنی دا مینار میݙا پچھاواں ہووے، میں اے نہیں چاہندا جو میݙا پٹکا کہیں دے ڳل دا ڳلاواں ہووے۔ میں اے نہیں چاہندا جو میݙا پٹکا کہیں دے ڳل دا ڳلاواں ہووے، میں اے نہیں چاہندا جو بھریاں سڑکاں تے ٹردے میکوں سلام تھیون۔ میں اے نہیں چاہندا جو میݙے آکھے خونام تھیون، متام تھیون۔ میں اے نہیں چاہندا جو میݙے شہراں وی رنگ آمیزی فوارے ہوون۔ میں اے نہیں چاہندا جو میݙیاں سڑکاں دے آسوں پاسوں نظارے ہوون۔ میں اے نہیں چاہندا جو میݙی روہی وی چھانگا مانگا دے وانگ ہووے۔ میں اے نہیں چاہندا جو میݙی روہی وی چھانگا مانگا دے وانگ ہووے۔ میں اے نہیں چاہندا جو جھوک میݙی توں پاݨی ہکا ٻلہانگ ہووے۔ تے دوستو، فقط اے چاہنداں، فقط اے چاہنداں جو میݙے گھر وچ اے بکھ نہ ہووے، تریہہ نہ ہووے، ساݙے ٻالیں کوں چیندے جیڑھا وسیب وچ ایجھا دیہہ نہ ہووے۔ ہاں، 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 واہ، واہ، واہ۔ اے چاہنداں جو میݙے گھر وچ بکھ نہ ہووے، تریہہ نہ ہووے، ساݙے ٻالیں کوں چیندے جیڑھا وسیب وچ ایجھا دیہہ نہ ہووے۔ اچھا، دیہہ نہ ہووے، واہ، واہ، واہ۔ وسیب وچ ایجھا دیہہ نہ ہووے۔ میں تمام دوستیں دا، تہاݙا اور تہاݙے ایں پروگرام دا، تمام ساتھیاں دا، تمام محبت کرݨ والے اپݨے ساریاں دا، دوستیں دا، وسیب دا، وسیب نال جڑت رکھݨ والے اپݨے تمام ادیبیں دا، شاعریں دا، تہاݙا میں انتہائی شکر گزار ہاں کہ تساں اڄ وسیب نال اور اپݨے نال مکالمہ اور محبت کرݨ اور دوستیں نال ملݨ دا موقع ݙتے۔ میں حقیقت ہے کہ میں خصوصاً اجتناب کریناں، اتنا نہیں میں پروگرام ہے ایں چیزیں دے، ایں دے تھیا، لیکن تہاݙے واسطے، تہاݙے دوستاں واسطے میݙا اے پہلا ایں حوالے نال ہے پروگرام، لیکن مشاعرے میں جیڑھے آن لائن مشاعرے تھیندے رہ ڳئے کرونا دے ݙینہاں اچ، اوندے اچ میں اٹینڈ کریندا رہ ڳیا۔ جی مرشد۔ تہاݙی تنظیم دا، تہاݙے پروگرام والے دوستیں دا، تہاݙا بس ایہو ہے، پیغام ایہو ہے، تہاݙے واسطے وی، ساریاں واسطے، وسیب نال جڑت، زمین نال پیار، کلچر نال محبت، ایں پوری اپݨی نیشنل ہیریٹیج نال، لوک ورثہ نال، اپݨا جیڑھا ورثہ ہے ساݙا، ایندے نال محبت اور عقیدت، احترام دا رشتہ جیڑھا ہے، او جڑیا رہسی۔ قوماں وی زندہ رہندن اور وسیب وی تہاکوں یاد رکھدے۔ شاعری اوہی زندہ رہندی ہے جیڑھی تہاݙی نمائندگی کریندی کھڑی ہوندی ہے، جیندے روٹس ہوندن، جیڑھے تہاݙا وسیبی کلچر کوں اور اتھوں دے تمام چیزاں کوں نشابر کر تے اپݨے نال تھئی ہوئی استحصال تے وانجھ کوں نشابر کر تے جیڑھا شاعر ݙسیندا پیا ہوندے، محبتاں وی اوندے حصے اچ آندیاں رہندن، جیڑھا تہاݙی نمائندگی کریندے ہر جاہ تے۔ میں اڄ تقریباً پورے وسیب اچ، پورے ملک اچ میں تہاݙی زبان دی، وسیب دی، سرائیکی وسیب دی، بہاول پور دی، سرائیکی وسیب دی، اپݨے علاقے دی، اپݨی قوم دی میں نمائندگی کریناں، اے میرے واسطے انتہائی خوشی دی ڳالھ ہے۔ اور اے جڑت ہے میݙی اڄ کنوں عرصہ توں، جݙاں دی میں اکھ کھالی ہے، میں شعور دی انگل پکڑ تے جݙاں دا میں حیاتی دے اڳ تے ٹریاں، میں صرف اور صرف اپݨے وسیب نال محبت کیتی ہے۔ ماشاءاللہ مرشد، وقت کڈھے وے اور اے جدید دور دے وچ ظاہری ڳالھ ہے کہ تقاضے بدل ڳئن وقت دے، اور دنیا ٻہوں اڳوں تے تھی ڳئی ہے اور اساݙے کوں ہک سہولت ملی ہے اور دوستاں نال ملاقات دا ہک نواں ذریعہ بݨیا، سلسلہ ٹریا تے ول اساں وی پچھے توں کیویں رہ ونڄوں ہے اور اسیں اپݨے مشاہیر کوں انہاں دے عوام نال، اپݨے عوام نال ملواوݨ دا ہک آہر کیتے سے۔ تساں لنگھ آئے ہو، وقت ݙتے وے، محبتاں ونڈائے وے، سوہݨا کلام سݨوائے وے اور اپݨے تاثرات دا وی اظہار کیتے وے۔ اور ڈھیر سارے دوست، ڈھیر بے انت جیڑھا ہے او کمنٹس آندے پن اور او فرمائشاں کریندے ٻیٹھن۔ جیکر 2-4 منٹ تساں کنے ہن، کوئی ہک فرمائش، ہک دوست ݙاڈھے زور نال آہدا پئے کہ تساں دے سفرنامہ جیڑھا پندھیڑو ہے، او تساݙے مزاح دا عظیم عنصر جیڑھا ہے، او نمایاں اوندے وچ عنصر ہے پیا۔ اگر تساکوں تھوڑا وی یاد ہووے نا، کوئی ہک پیراگراف، ݙو پیراگراف یا کوئی اوندے وچوں کوئی ہک منظر ہے جیڑھا ساکوں آکھ کے سݨویسو چا۔ حقیقت اے ہے کہ ایں وقت اے سفرنامہ نہ پئے تے میݙے کول وی کائنی۔ اچھا، اے مزاح دا جہاں تک عنصر ہے، او جیڑھے میݙے قریبی دوست ہن، ڈاکٹر عصمت اللہ شاہ ہن، عبدالباسط بھٹی صاحب ہن، شاہد عالم لشاری صاحب ہن، یا جیڑھے وسیبی دوست ہن، انہاں کوں پتہ ہے کہ عزیز شاہد دا ہک جملہ ہے کہ جہانگیر مخلص نال ٻہو تاں الاوے تاں کھلوا کھلوا تے مار گھتیندے، جے شاعری سݨاوے تاں روا روا تے مار۔ واہ، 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 واہ۔ اساں پتہ نہیں کیویں کتھارسس کرینے ہیں اپݨا، کہ کہیں ویلے دوستاں نال ٻہہ تے کہیں کوں کھلواوݨ وی ہوندے، کہیں نال، اور اوہو چیزاں میری جیڑھی میری اثر ہے، او کتاب اوندے وچ، پندھیڑو دے وچ ہے کہ مزاح دا عنصر موجود ہے اوندے وچ۔ میں جا جا تے اپݨے اوں حوالے نال انشاءاللہ، جیڑھے اڳلے سفرنامے وی کوئی آندے پن، میں سندھ دا سفرنامہ ہے، وسیب دا سفرنامہ ہے، انہاں سارے نال جڑا جیڑھی تھئی، اوندے وچ وی میں اپݨے مزاج دے مطابق لکھداں، لیکن میں جیلے شاعری کرینا، جیلے میں شعر اکھینا، تاں او بس اوندے بعد میں اندر دیاں ڳالھیں ہوندن، جیڑھا میں تہاݙے نال کریندا ٻیٹھا ہونداں، او کوئی اندروں چیزاں ہوندن، جنہاں کوں میں آکھݨا ہوندے، ݙسݨا ہوندے، او میݙی اکھیں چوں ہنجو وی گھن آندن، او میکوں مایوس میں کݙاہیں نہیں تھیا، ہݨ کݙاہیں مایوس نہیں، نہ کوئی مایوس تھیوے۔ ٻہوں ݙیوے ٻل چکے، تساں جے ݙیویاں نال ݙیوے ٻئے ٻلدے پن، اور اساں ہک ݙیہاڑے اپݨے انشاءاللہ اپݨا صوبہ وی گھن گھنسوں، اپݨی شناخت اساں تھی چکی ہے۔ اساکوں کوئی وی زبان، ٻیا سماج اگر ساکوں نہ وی منے تاں او اوندی کم علمی تے اپݨی اوندی کم عقلی ہے۔ باقی اساں موجود ہیں، موجود رہسوں، اساں نہ وی ہوسوں تاں ساݙی تاریخی طور تے تاریخ ساکوں ضرور یاد رکھیسی۔ تاریخ ہمیشہ انہاں کوں بھل ویندی ہے جیڑھے اپݨے وسیب نال نہیں جڑدے، اپݨے کلچر نال محبت نہیں کریندے، اپݨی زمین زبان کنوں انج تھی ویندن۔ تاریخ انہاں کوں ہمیشہ یقیناً۔ میں تمام دوستیں دا مشکور ہاں، لیکن ݙو چار مصرعے، کیونکہ میݙے خیال ٻہوں سارے دوست ولا ایں چیز تے ہوسن۔ بالکل۔ فقیریں دی فکر کیکوں، اتھاں فقیریں دی فکر کیکوں، اساں تاں اپݨے دھیان وچ ہیں۔ نہ کہیں دے ہونٹاں تے ذکر ساݙا، نہ کہیں دے وہم و گمان وچ ہیں۔ جیویں لٹیندے لٹو اساکوں، نہ ہݨ کہیں دی امان وچ ہیں۔ اساں تاں اندھے اکھیں دی جھل مل، اساں تاں گنگی زبان وچ ہیں۔ ساݙا اپݨا حوالہ کائنی۔ ساݙا اپݨا حوالہ کائنی۔ جنوبی پنجاب کوئی حوالہ کائنی۔ ساݙا اپݨا وسیب ہے، ساݙا اپݨا زمین زبان ہے، اساں اوندے اتے موجود ہیں اور کوئی جنوبی پنجاب کائنی، صرف سرائیکی حوالے نال وسیب دا صوبہ، سرائیکی صوبہ۔ ساݙا اپݨا حوالہ کائنی۔ بیگانی سونہہ دے سراب وچ ہیں۔ ہاں، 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 بالکل۔ واہ، واہ، واہ۔ ساݙا اپݨا حوالہ کائنی، بیگانی سونہہ دے سراب وچ ہیں۔ کوݨ سݨدا ہے دھاں اساݙی، اساں مسلسل عذاب وچ ہیں۔ واہ، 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 واہ۔ من دے ویڑھے دے سکھ سنیہڑے، اڄاں تاں سنبھریا سماج کائنی۔ اڄاں تاں روح دے رسیمے ہن پئے، اڄاں او دل دی متھاج کائنی۔ اتھاں تاں پتریں دی روزی کائنی، اتھاں تاں دھیریں دا ݙاج کائنی، اتھاں قلم دے وی سر قلم ہن، اتھاں الاوݨ رواج ہاں، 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 واہ، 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 مرشد مقرر۔ سر قلم ہن، من دے ویڑھے دے سکھ سنیہڑے، اڄاں تاں سنبھریا سماج کائنی۔ بھلا سماج دی ڳالھ ہے۔ اڄاں تاں سنبھریا، من دے ویڑھے دے سکھ سنیہڑے، اڄاں تاں سنبھریا سماج کائنی۔ اڄاں تاں روح دے رسیمے ہن پئے، اڄاں او دل دی متھاج کائنی۔ اتھاں تاں پتریں دی روزی کائنی، اتھاں تاں دھیریں دا ݙاج کائنی۔ اتھاں قلم دے وی سر قلم ہن، اتھاں الاوݨ رواج کائنی۔ اللہ، واہ، واہ، واہ۔ ساکوں سدھ ہے۔ ہاں، ہاں۔ اساں الیسوں تاں نال سانجھا شعور کھلسی۔ توݨے جو کنڈیاں دی شاخ ہوسی، گلاب دا پھل ضرور کھلسی۔ ضرور، ضرور کھلسی۔ واہ، واہ، واہ۔ توݨے جو کنڈیاں دی شاخ ہوسی، گلاب دا پھل ضرور کھلسی۔ اے کیجھی خلق خدا ہے یارو کہ جیندی اپݨی سنڄاݨ کائنی۔ انہاں دے چہرے بے نام چہرے، کوئی سنڄاپوں نشان کائنی۔ انہاں دے ہوٹھاں تے حرف مر ڳن، انہاں دے منہ اچ زبان کائنی۔ انہاں دیاں سوچاں صلیب چڑھ ڳن تے لب تے کوئی مکاݨ کائنی۔ انہاں کوں مویاں دی مونجھ کائنی، انہاں کوں جیوݨ دا ماݨ کائنی۔ کوئی جنگلے موئے دے کہیں جنازے، اے سچ ہے سبھیں اکھاݨ کائنی۔ واہ، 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 بالکل۔ جنگلے موئے دے کہیں جنازے، اے سچ ہے سکھݨی اکھاݨ کائنی۔ انہاں دیاں وستیاں ویران تھی ڳن، انہاں دے شہریں کوں شور کھا ڳئے۔ انہاں دے وستیاں ویران تھی ڳن، انہاں دے شہریں کوں شور کھا ڳئے۔ انہاں دے خوابیں دا ہر خزانہ، انہاں دے اندر دا چور کھا ڳئے۔ اللہ، اللہ، واہ، واہ، واہ۔ ساکوں اپݨے اندر دے چوراں کوں ڳولݨا پوسی، انہاں دی نشاندہی کر تے انہاں کوں چور چور آکھݨا پوسی، انہاں دا پیرا چاوݨا پوسی، انہاں دے گھر تئیں پڄاوݨا پوسی۔ بالکل، بالکل مرشد، بالکل۔ ڈھیر سارے دوست جمع تھئن، اساݙے نال شریک تھئن۔ پروفیسر خالد کھوکھر صاحب تساݙے خدمات کوں پسند کریندے ہوئے، سریندے ہوئے سلامیاں پیش کریندے پن۔ عبداللہ خان سلامیاں پیش کریندے پن، پروفیسر رئیس گوہر صاحب وی اور ماسٹر جام اللہ ودھایا صاحب وی سلامیاں پیش کریندے پن۔ تے مرشد، چھیکڑ اچ میکوں ایویں 2 منٹ دے، اگر کوئی، میں کنے ہک آخری میرا چھیکڑی سوال رہ ڳیا، اگر اجازت ݙیوو تاں میں۔ اللہ، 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 اللہ۔ پچھلی صدی تے اڄوکی صدی تے پچھلی صدی دی شاعری دے وچ تساں کیا، ظاہری ڳالھ ہے تساں پچھلی صدی دے وچ شاعری کیتی، اڄوکے دور دے وچ اے نینو فکشن دا دور ہے، ایں دور دے وچ تساں شاعری کریندے پیو، تے کیا فرق ݙیکھدو تساں ایندے وچ؟ سر، ݙیکھو، او وقت ہن، اساں تساں تقریباً او جنریشن ہے جنہیں اپݨے سامݨے ثقافتی طور تے ٻہوں چیزاں ختم تھیندیاں ہوئیاں ݙٹھن۔ ٹھیک ہے نا؟ اڄ او کھوہ کھاݙے تڑ تاݙے نہیں رہ ڳئے۔ اڄ او اپݨا ݙاند نہیں رہ ڳئے، او چیزاں نہیں رہ ڳئے، او پھڑشے نہیں رہ ڳئے، او کاہ نہیں رہ ڳئے نا۔ اڄ مشینی دور دا ول، اڄ ساݙی جیڑھی نسل ہے، ساݙی جیڑھی اولاد ہے، انہاں کوں کوئی چیزاں دا پتہ کائنی۔ او اپݨا موبائل تے لیپ ٹاپ دی دنیا دے لوک ہن، ٹھیک ہے نا؟ اساں تساں ٻہوں ساریاں چیزاں اپݨے سامݨے، اساں اپݨے سامݨے نشانیاں، اپݨے کلچر دیاں، ثقافت دیاں ختم تھیندیاں نشانیاں کوں ݙٹھے اور اوندے گواہ ہیں۔ اور او ساریاں، اچھا، ہݨ پچھلی صدی اگر شاعری کوں ݙیکھو، اگر کوئی مذہبی شاعری توں گھن تے صوفیانہ شاعری تک آؤ پے والی ݙو، اوندے بعد جدید شاعری دی 1960 دے بعد دیاں جیڑھی شاعری تھیندی پئی ہے، بھٹو صاحب دی شہادت دے بعد جیڑھی شاعری سرائیکی وسیب وچ تھئی ہے، انہیں ہک ٻیا رخ اختیار کیتے۔ وسیب نال جڑت دا، دھرتی نال جڑت دا ہک ٻیا، کیونکہ بھٹو دی شہادت دا ٻہوں سارا جیڑھا اوندے بعد سرائیکی وسیب دی شاعری وچ وی تبدیلی آئی ہے۔ بالکل۔ تاں جیڑھی شاعری اوں ݙیکھو مذہبی شاعری ہے، اوندے بعد تہاݙی اساطیری ادب توں گھن تے تساں اگر مذہبی شاعری دے آندے وے، مذہبی شاعری دے بعد تہاݙی صوفیانہ شاعری ہے، اور اوندے بعد سسی لکھیجی ہے۔ سسی دے قصے، اے قصے جتنے بھی ساݙیاں ثقافتی بنیاد تے تاریخی طور پر وسیب دے ساݙے جتنے بھی کردار ہن، محبتاں دے لازوال کرداراں دے نال جڑت دے جیڑھے قصے ہن، جیڑھے ہن پیاں، انہاں دے اتے شاعری تھئی ہے۔ سسی دے اتے بے انت شاعری تھئی ہے۔ ٹھیک ہے۔ ساکوں نشابر اگر چولستان کوں آ کیتے تاں ول حضرت خواجہ غلام فرید نے آ کیتے۔ اگر او نہ ہوندے، اوندی شاعری نہ ہوندی، مولوی لطف علی سئیں نہ ہوندے، یا چیزاں اگر اساں کنے تاں دیوان ہی ہک کھڑے۔ اگر سٹیٹ دے نواب نے اپݨے پیر دا دیوان شائع تھیا، جو وی تھیا، اوندے نال اڄ جیڑھے محققین انہاں دے اتے کم کریندے پن، ساریاں کوں سلام ہے۔ ٻہوں سارے لوگ، ٻہوں سارے، میں ایندے وچ ہر اختلاف توں وی ہٹ تے میں مجاہد جتوئی صاحب دا وی اکھیساں کہ ٻہوں سوہݨا کم انہاں نے کیتے، کریندے پن، لیکن اساں اڄ وی او اکھیسوں کہ شہر ابوہر ہوسی، شہر لاہور کائنا ہوسی۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ اساݙی ڳالھ ایہو ہے کہ اڄ دی شاعری تساں عالمی ادب وچ رکھ سڳدے وے، رکھݨ دے ݙا دی ہے۔ اڄ تہاݙا شاعر ٻہوں وݙی شاعری کریندے پئے۔ ساݙا وسیب دے وچ جتنے شاعر موجود ہن یا جیڑھے کجھ گزر چکے ہن، جیڑھے انتقال فرما چکے ہن، ساݙے اکھیں سامݨے کائنی، اساں انہاں کوں سݨے ݙٹھا وی ہے۔ تاں اے شاعر اڄ کینجھی سوہݨی شاعری تھیندی پئی ہے۔ اڄ دی، میݙا مقصد ہے کہ میں شاعریں دا ناں نہیں گھنݨ چاہندا، لیکن کجھ چیزاں ایسیاں، احمد خان طارق توں گھن تے اپݨا سئیں اشو سئیں، اشو لال سئیں، عفت عباس صاحب اور عزیز شاہد صاحب اور ایویں ساݙے وسیب دے اپݨا شاکر شجاع آبادی ہن یا اپݨا امان اللہ ارشد صاحب ہن، اپݨا اصغر گرمانی صاحب ہن، فیاض عصمت صاحب ہن، شاہد عالم شاہد ہے۔ اساݙے کول وسیب دے ٻہوں سارے شعراء کرام ہن۔ میں ساریاں دے ناں میں نہ گھن سڳدا، میں نہ گھنساں، میں اوندے بعد معافی منگدا پیاں کہ ساریاں دے ناں نہیں گھنی سڳدے، لیکن اڄ دی دور دی شاعری، نمائندہ شاعری، تہاݙے وسیب کوں، تہاݙے نوجوان کوں، تہاݙے محبت کرݨ والے دوستاں کوں، وسیب نال جڑے ہوئے دوستاں کوں، زمین زبان نال پیار کرݨ والے دوستاں کوں اڄ دی شاعری ٻہوں پسند آندی پئی ہے، ٻہوں سوہݨی ہے اور او ساݙی نمائندگی وی کریندی پئی ہے۔ شاعر نے سفر اڳونہاں کیتے، ثقافتی پروگراماں نے تہاکوں نشابر کیتے اور ٹرݨ دے حوالے نال جیڑھا سفر، عاشق خان بزدار جیہا بندہ، میݙا مقصد ہے کہ 38واں میلہ کرویندا پئے اور اپݨی جاں، اور انہیں اساں قیدی تخت لاہور دے جئیں کتاب لکھی، اقبال سوکڑی صاحب ہن، وسیب دے ٻہوں سارے، میں ݙسدا پیا نا، میں ناں متاں میں بھل ویساں، میں نہ گھن سڳساں، میں دوستاں کوں انتہائی معذرت دے نال کہ اے لوگ، عاشق خان جیہا بندہ کیڑھی قوم کنے ٻیٹھے؟ عاشق خان نے جیویں میرے ہک 48، 38، 40 سال توں، 50 سال دا ہک عرصہ ہے، 38واں میلہ کریندے پئے، جتھاں مشاعرہ وی تھیندے، ثقافتی جڑت وی تھیندی ہے، ثقافتی میلہ وی تھیندے۔ ایویں میں، اساں ڈیراور میلے کیتے ہن، فرید امن میلے دا آغاز کیتا ہا۔ ہݨ جھوک فیضان فرید تے موضع لالو نائچ اچ جھوک فیضان فرید تے ہی اکتوبر اچ میلہ تھئے اور ہر سال انشاءاللہ او میلہ تھیسی، اکتوبر دے وچ تھیندا رہے۔ ماشاءاللہ۔ اور اے میلے ہن، اے مشاعرے ہن اور اے ہی سیاسی وی کیتے، سیاست نال۔ کجھ سارے اسلام آباد دے دانشور آہدن کہ شاعر دا کوئی حصہ کائنی تحریک وچ۔ میں آہداں تہاݙی سرائیکی شناخت دے وچ سب کوں وݙا حصہ شاعر۔ بالکل، بے شک، بے شک، درست ہے۔ مرشد، ڈھیر سارے دوست شامل تھئن، رحیم طلب صاحب، محمد اسماعیل صاحب، فاروق احمد خان صاحب، سبھی سارے خراج سلامتیاں پیش کریندے پن۔ تے مرشد، بس آخر دے وچ میں ہر ہیرو کنے ہکو سوال کرینا اور درخواست کرینا کہ اساکوں اساݙے پروگرام دے بارے دے وچ او اپݨے تاثرات ݙیون۔ میں عرض کیتے، میں تہاݙے پروگرام دے حوالے نال ہک پہلے وی بلکہ آکھ چکیا ہاں کہ تساں بڑا سوہݨا کم پئے کریندے ہو۔ تساں ݙیکھو نا، ہݨ ہک موبائل دے اتے ٻہوں سارے دوستاں کوں ساݙے نال جوڑ کھڑا ہے۔ او میݙیاں ڳالھیں سݨدے پن، اپݨے تاثرات ݙیندے پن۔ اے محبت، عقیدت، احترام دا رشتہ انہاں دے نال مزید جڑدا پئے۔ انہاں کجھ میݙے خیالات سݨے، میݙی شاعری سݨی ہے۔ اڄ دے دور وچ ٻہوں لوکاں کنے ٹائم کائنی۔ میں تاں اے وی انہاں دی ٻہوں محبت ہے، تہاݙی وی، انہاں دی وی، کہ انہاں نے 15 منٹ، ادھا گھنٹہ، 45 منٹ، جتنا وی ہا، انہاں نے میکوں برداشت کیتے یا سݨے، گو کہ میݙے سامݨے نہیں ٻیٹھے، تساں ٻیٹھے ہوئے میݙے سامݨے، لیکن او سݨدے پن، انہاں دے اپݨا، اوندے اتے آندے پن، تہاکوں ہر شے نظردی پئی، انہاں دے خیالات، انہاں دے جذبات وی نظردے پن، تساں ݙیہدے ٻیٹھے ہو۔ تاں اے ٻہوں ہی اچھا پروگرام ہے، چلدے رہن، اے پروگرام چلݨے۔ اور تہاݙا اے ریسرچ the ہک، کیونکہ اے محفوظ تھیندیاں پن چیزاں۔ تاں ٻہوں سارے دوستاں کوں، میں تاں ہک فقیر نماݨا بندہ، تہاݙے کنے ٻہوں سارے وݙے وݙے شاعر، ادیب اور سارے لوگ ہن پئے، انہاں کوں سݙو ضرور، تہاݙے پیغامات، انہاں دے خیالات، انہاں دے جذبات، احساسات لوگاں تائیں آسن، سامݨے آسن۔ ول کجھ لوگاں نے نہیں ݙٹھا ہویا ہوندا، لیکن اڄ اے دور ہے، یوٹیوب تے وی انہاں کوں سرچ کریندے وے تاں تہاݙے سامݨے آ ویندن۔ ٹیکنالوجی دے ایں دور نے ساکوں قریب کر ݙتے۔ منٹ تے ہک موبائل اچ تے ہک لیپ ٹاپ اچ آ ڳئے ہیں، لیکن اے تہاݙا انتہائی سوہݨا کم ہے اور ایکوں ہمیشہ جاری رکھو اور اپݨے دوستیں کوں اکھیسو، او اپݨی جڑت رکھیسن اور تہاݙی محبت تے تہاݙی سوہݨی آہر دا میں وی انتہائی شکر گزار ہاں۔ انہاں دے ݙیکھݨ والے تمام دوست وی تہاݙا شکریہ ادا کریندے پئے۔ مرشد، ہاں وݙا تھی ڳئے، سینہ چوڑا تھی ڳئے، اور اساں جیڑھی محنت کریندے پیوں اپݨے وسوں کوں اپݨے ہیرو نال ملواوݨ دی، اساں انشاءاللہ، جیڑھے ویلے ہیرو اساݙے بارے ایویں خیالات دا اظہار کرے، یقین کرو بلا وݙا ہاں تھی ویندے اور جذبے ودھ ویندن، اور اڳلی واری اساں ہوں کنے مزید زور شور نال آندوں۔ تے وقت کڈھے وے، وقت کڈھے وے۔ ہمیشہ واسطے۔ اور تمام ݙیکھݨ والیاں دا شکریہ، انتہائی محبتاں، اور میݙے تمام دے نال نیاز مندی، محبتاں، عقیدتاں تے جڑت کوں انشاءاللہ ہمیشہ قائم رکھسوں۔ جے تئیں ساݙی حیاتی ہے، اساں اپݨے وسیب نال، اپݨی زمین زبان دی محبت دے نال جڑ تے تہاݙے نال ایہو رشتہ قائم رکھسوں انشاءاللہ۔ انشاءاللہ مرشد، رب دی امان، رب سئیں دے حوالے، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ آباد رہو، جیوو پئے، جیوو۔